سلام كلهم بحضر سمع دلهم لك الدبار اللي سمعت لي مرحبا. هو علق سمع دلهم اوكي علق يغني لي هو زعد الزيس لدهبكمني ምናልባት ቁርብ ጊዜ ወሲድና ምስ ዮሐንስ ናተይ ኣብቲ ሎጊን ናይ ምግባር ጸገም ስለ ዝነበረ ሕጂ ግን ብቐጻልነት ጽቡቕ ኮኔክሽን ክንህልወና ተስፋ ገብር እንድሕር ተቋሪጹ ከዓኒ ምልክት ሃቡና ይኹሞኒ ቀልጢፈ ክእርሞ ክፍትን እየ ብሓፈሽኡ ለዘበን እኒ ገለ 3 ወርሒ ድኸውን ኣብ ኤርትራ ሓሊፈ ነይረ ብእዋን ክረምቲ ካብቲ ግዜ መበል 25 ናይ ነጻነት ተኸብረሉ ጀሚሩ ማለት እዩ ናይ ለዘበን ምናልባት ኣነ ጥራሕ ከይከውን ትኾም ዓይነት ስምዒት ተሰማዓኒ ግን ፍሉይ ነይሩ ናይ ለዘበን በዓል ኮነ ናይ ለዘበን ተመክሮ ኤክስፒሪየንስ ኣብ ኤርትራ ምናልባት ብዝተፈላለዩ ሰባት ብዝተፈላለዩ መንገዲ ይገልጽዎ ኾኑ ኣነ ግን መጻኢት ኤርትራ እንታይ ከም ምዃና ክሪኣ ክኢለ ብናተይ ግምት ተዓዲ ናበይ ትኸይድ ከም ዘላ እውን ብዝበለጸ ክርዳእኒ ክኢሉ ቀደም ዝነበረኒ ኣተሓሳስባ ኣነ በቲ ናተይ ዲስፕሊን ወይ እቲ ናተይ ኣተሓሳስባ ብትምህርታዊን ብካልእ መልክዕን ዝረኸብክዎ ከምዚ ተተገብረ ከምዚ ውፅኢት ህልዎ ብዝብል ንብዙሕ ነገራት ምልከት እሞ ሓንሳእ ዝፈርሓሉ ወይ ከዓኒ ናበይ ንኸይድ ኣለና ኢለ ዝጠራጠረሉ ግዜያት እውን ነይሩ ለዘበን ግን ፍልይ ዝበለ ነገር ተራእዩኒ እቲ ዝተሰምዓኒ ከዓኒ ክገልጸልኩም ክፍትን እየ ለዘበን ኣነ ኤርትራ ካብ ምንታይ ምክንያት እዩ ተሓሳስባኻ ወይ ከዓ ኣረኣያኻሲ ተለዊጡ እንታይ ዓይነት ይኸ እንተኢልኩምኒ ኣዝዩ ብሩህ ዝኾነ ተስፋ ድህብ መጻኢ ናይ ኤርትራ ርኤ መጽእ ኣነ ካብ መጀመርያ ክጅምረልኩም ብበዓል ነጻነት ዝኽበረሉ ዝነበረ ግዜ ምሸት ኣብቲ ጎደና ሓርነት ካብ ባሕቲ መስከረም ጀሚርኩም ክሳዕ እቲ መወዳእታ ናይቲ መንገዲ ሰብ መሊኡ ነይሩ ምናልባት ብዘይ ምግናን 75 ካብ 100 እቶም ኣብኡ ዝነበሩ ቆልዑት መንእሰያት እዮም መንእሰይ ኤርትራ ልዕሊ 15 ካብኡ ታሕቲ እውን ብዝሒ እንድሕር ርኢና ምናልባት እቲ ናይ ዴሞግራፊክ ተኣሽሙ ከድልየና ናይ ፖፑሌሽን ስታቲስቲክስ እምበሪ ብዝሒ ናይ ህዝቢ ኤርትራ ሕጂ ኣብ መንእሰይ እዩ ዘሎ እዞም ኩሎም መንእሰይ ኣብ ደገ ወፂኦም በዓል ከኽብሩ እዚ ኩሉ ሽሕ ህዝቢ ከዓኒ ኣብ ደገ ወፂኡ በዓል ከኽብር ከሎ ባእሲ የለ ምድፋእ የለ መጉታት የለን ብሰላም ኩሉ ብተሓጓስ ዝሕልፎ ነይሩ ድሓር እንታይ ተሰሚዐኒ ኤርትራ ኢልና ንዛረብ ንሕናሲ ኤርትራ እኮ ንዓና ናትና ብሕልፊ ናተይ ዕድመ ደለናስ ዝምልከተና ኣይኮነን ናይዞም መንእሰያት እዚኦም ዕድል ኮይና ንዛረብ ደለና ናይ ሎሚ 50 ዓመት 75 ዓመት ኢና ንዛረብ ደለና ኮኒ ሕጂ ዝኾነ ይኹን ነገር ከዓኒ ብምንታይ ክሪኦ ጀሚረ እዚ ሕጂ ንሪኦ ዘለናስ ውፅኢቱ ድሕሪ ናይዞም ቆልዑት እዚኦም ዕድመ ናይ ሙሉእ እንታሾም ብዝበፅሕሉ ግዜ 15 ዓመት ብዝበፅሕሉ ግዜስ እንታይ ዓይነት ኤርትራ ክትህልወና እያ ድብል እዩ ብሓሳበይ ድመፅእ ነይሩ ብዘገርም ነገራት ከዓኒ ኩሉ ነገራት ብሩህ ኮይኑ ይተራእየኒ ብሩህ ዝኾነሉ ምክንያት ከዓ እንታይ እዩ ቀደም ኣነ ደይፈልጦ ዝነበርኩ ምናልባት ሓደ ነገራት ክግበር ንርኢ እዚ ላይ ተገብረልና እውን ንሓትት ወይ ከዓ ነፍስና ንሓትት ወይ ንጭነቕ ተፈላለየ ስምዒትና ኩላትና ንሕልፍ ሕጂ ግን ምናልባት ንዓይ ክሕግዘኒ ድኸኣለ ኣነን ክልተ ብፅኦተይን ኮይና ኣብ ሓደ ቤት ፅሕፈት ናይ ሃገር ኩነታት ማለት ናይ ቁጠባዊ ምዕባለ ናይ ብጠቕላላ ናይ ምዕባለ ነገራት ኢንፍራስትራክቸር ትሕቲ ቅርፂ ኾነ ኢንዱስትሪ ሕርሻ ምዕባለ ናይ ሃገር ብምሉኡ ድምልከት ሓደ መግለፂ ክርኢ ክኢለ እቲ መግለፂ እቲ ከኣስ ክንዲ ምንታይ እታ ዓዲ ሰጉማ ከም ዘላ ብዘይፍለጥ እንሕና ህዝቢ ኣነ ብሕልፊ ብዘይርዮ ግን ኣብ ስራሕ ክንደይ ነገራት ተሳሊጡ ከም ዘሎ እዚ ስራሕ እዚ ከዓኒ መዓት ወፃኢ ዝሓትት መዓት ግዜ ዝውድእ መዓት ገንዘብ ዝውድእ እዚ ደይበሃል ስሚንቶ እዚ ደይበሃል ሓፂን ዝወስድ ስርሕታት እዩ ተሰሪሑ ዘሎ ተዓዲ ኤርትራ ትሕቲ ቅርፃዊ ኩነታት ናታ ብሕልፊ ናይ ሕርሻ ምዕባለን እቶትን ብዝምልከት
ويكأنا يحرشها معبالة rural development ناقطر معبالة دملكت تسريح التوادد دولتي infrastructure بتفلاليو قدبات أب استراتيجيك زخون بوتاتات أزي أقداسي أب زخون بوتاتات تسريحهم دلو قدبات ويكأني ديغاتات بلا اسمرا أبها لخا تلان تورسي أزيو عميقون نتي منغابرو ناي حزبنا أب قطر دلو ملو بملو خلو دخيلني مثال خبركم عدهالو اتي قدب كسرح كله قدمي خلتا عمت برقص مسئلو سأل كله فيديو نتاش مسئلو دلو خجمر كله مارج خلتا شحن 14 ابتو بوتا نيري ابتو بايتا ابتي وشتي حجي بحر خوينو دلو ابتو وشتي يكوع سلز نبري فحار سلز نبر او نيري من دق سرح تجمير حجي توديو تسانيحني إذا سرحو خاني إرتراوان بعلاتهم يوم إرتراوان بإرتراوان بسرحو يو كل سب كيدو دريو حجي أنا خلتي خد مازازن خلوه خند من تاي قلت أفي خوان صفتنا يسرح تأتاتي خمس الله تهاجر كردا كيلي كركبت جناح سرح كله أب أجا مززامو رئي نيره خلوت قدباتون بملو رئي جرجراون أب أفارق مسبس حير رئيو نيره حجي تودي رئيو زيتات انتاي خفري دبل حتى نرن بحنقولي لو مجن ملسرخ يبلو نتز نبرن حتى نابنت عدهالو نحر وسيدنا مي ماي نفحي توسخي ماي كدلو خلو تشونقي عتهبا نايب على مصارين قال لي بلان طرح ماي بامب ديرا ماي نفحي مملأتا انت دليو تهبا كاو بسترف خاني اتحجي دوهلو دلو ماي كابتي مجمري اخ بلان كبر كله يكجمر كله دنبره تنغرنا خاو زياده يعصفيو تترفي ماي كاني نتي اب اكابابي يدلو عدسات نعاتن مسناوي حرش زمناوي حرش نخت اتاتوا يحجزن اذا خبلكم كلخ جن سويلكا بحسابات راح ديكونسي اكسبيرمنت اندا غبورو اب عمد كندي اتوت كتو خلو زبل حتى ندملسو سلسته نابنت كنت تنغرنا سلسته اتوات كلهم خلال عمد تمحرس تبوخ تقومو زخلو سلسته مالت خلطه غزي اخلي حدا سالسا كان خفت مغبي ويكمو دا حواوسوسي زسرحو مالتيو تزعبي تقمي زهلو خا انتايو تخوم عينت حرشه بحلف بنتبت عم تسرح النحر كوينو أتكلتن عملتن فريتاتن كفريق إلي اتبوتاتاتي بزو حزبي دلو بزي ما تنسعرتني عزقون حزبي جن وحدنا مريت هلو بزحنا يساب هلو سلازي انتنسيف دخواني وتصعو دخوانا نحرشا من قصقاصات تجير ويسرح تخايدو اتم اتواتنا ايتم حرستت حفدو للو من قديس دل دلو زين من تايتو الكومني حدن ناي وشت حجر عداقا خو على خيلي فرنا حملتن كاني ولا وصع على مونسي عداقا دلويو ناي وصاي شرفون كمصد خيلي راح يهلو تفرم بري ناتو تقامنسي مودعتا يبلون حجد بخمسة عينت من قدي اتقطرات نايتي اكاب دبلوكم دلو كمان نفسون تلويتي بجكاتي ጎደናታት ደይሙፁ ቁሩብ ድሕዝነን እምበር በቲ ናይ ቀደም ናይ ጤሳት ትሕዝቶታት ጥዊዋያት ኮይኑ ተሰርሐት ገዛውቲ እምበሪ ካብኡ ተረፈ ህድሞ ካብ ዳርጋሲ ሚዜም እያ እንታሽሙ ኮይና ደላ መንበሪት ዳርጋሲ ምዃና ተሪፍ እዩ መነባብሮ ናይቲ ሃገረሰብ ኣነ ክሪኦ ዝኽኣልኩ ተቐረባታት ደሎ ተለዊጡ እዩ ኤሌክትሪክ እንድሕር ኣልዮም ቴሌቪዥን ኣለዎም ሶላር ተልዮም ዝበለፀ تمنوابرو كله محايش الله أنا خاني عزيزة قدشني نا إرترا حزبي منوابروسي بحفشة كما يلوت الله زويلي أنا بزح تسفاده بنجرير يلو أبقلي عادتاتون من الوقت بحد حد نايزينا يقلص يخون بري أبقلي بوتاتات بدليتهم حرستت أبقال بوتا خيدهم حرشان ما يندلو سفيرهم قزان لا تسرح لهم أو سفيرهم منوابرهم كم حيش دخلوا له خناتات تجمير الله مجلس ون حدا ريهم تخونيهم
ግን እዚ ብዝርዝር እቲ መንግስቲ ባዕሉ ንክገልጾ ታሽ ተስፋ ትገብር ሓደ ካብቲ ተረዳእን ነገር እንታይ እዩ ነቶም ሰባት እውን ዘጋጠሙን እንታይ ኢሎም ዋይ እዚ ኩሉ ነገር ስለምንታይ ንህዝቢ ደይግለጽ ክብሎም ከለኹ ኣይ ድሓን ብግዝኡ ይግለጽ ክኸውን ዝብል መልሲ እዩ እምበር እቲ ድስራሕ ዘሎ ኣዝዩ ከቢድ ብዙሕ ዓሚቕ ነዊሕ ግዜ ከኣኒ ዓብ ለውጢ ደምፅእ መነባብሮ ናይ ህዝብና ዝቕይር ኩነታት እዩ ብቲ ዓዲ ዝካየድ ዘሎ ካብ ሕጂ ኣነ ማርሻቤሊት ዓንቂፈ ኢለ ሓንቲ ነገር እውን ኣይስምዓንን እዩ እታ ማርሻቤሊቲ ኣብ ዝተሰርሓትሉ ስሚንቶ ምናልባት ዲጋ ዓድሃሎ ወይ ዲጋ ገርገራ ወይ ከዓ ዲጋ ኣብ ካልእ ቦታ ክስራሓሉ ዝኸደ ኢለ እየ ድኣምን ስለዚ እቲ ዘለና ኩነታት ስራሕ ይስራሕ ኣሎ ብዝቐልጠፈ መንገዲ ፕሮባብሊ ብዝተሓተ ወፃኢ ከኣኒ ተፈፂሙስ ኣገልግሎት ንህዝቢ ክህበሉ ዝኽእል ኩነታት እዩ ዝካየድ ዘሎ እሞ ኣነ ብዘይ መጠን ዓጊበ ብዙሕ ተስፋ ገይረ ነዚታት ሕጂ ስዕረ ከማን ተሰሚዕኒ ኣርግ ስለ ዘለኹስ ኣንታ ዝኩሉ ውፅኢት ናይ ዝኩሉ ስራሓት ከይረኣኹ ጥራሕ ከይመውት ኣብ ምባል የበፂሐ ኣነ ነብሰይ ስለምንታይ ነቲ ናይቲ ህዝቢ ፅቡቕ ትምኒ ስለ ደለኒ ተዓዊቱ ከዓ ክሪኦ ስለ ዝደልየ ህዝቢ ሓሊፉሉ ክርኢ ስለ ዝደልየ ካልእ ኩልኻትኩም እትሪእዎን እተንብብዎን እትፈልጥዎን ነገራት እንተልዩ ብናይ ማሕበራዊ ኩነታት እንድሕር ኢናሲ እቲ ሚሌኒያል ዲቨሎፕመንት ጎልስ ዝበሃል ክደግሞ ይደሊኒ ኤርትራ ብኸመይ ኣንፀባራቂ ብዝኾነ መንገዲ ትዕወት ከም ዘላ ሓደ እንድሕር ክንጠቅስ ደሊናሲ ትምህርቲ እንተወሲድኩም ኣብ ኤርትራ ቅድሚ 25 ዓመት ልክዕ ከም ናይ ኢትዮጵያ ኩነታት ኢና ነርና ሓደ ዓይነት ኣቨሬጅ ነርና ኣብ 30 ገለ ፐርሰንታት እዩ ነይሩ ናይ ዝተማሃሩ ወይ ከዓ ሊተሬት ዝኾኑ ፋንክሽናሊ ሊተሬት ዝበሃሉ ብዙሕ ናይ ህዝቢ ሕጂ ልዕሊ 80% እዩ ዘሎ ስኡልካ ድመፅእ ዘይ ምዃኑ እዚ ንምርዳእ ከዓኒ ናይ ጎረቤትና ናይ ኢትዮጵያ እንድሕር ኢና ካብታ ዘላቶም ስቁርበን ፍሕት ኢሎም ዘሎ ክንድናታና ኣየመዝገቡን ኤርትራ ሓንቲ ካብተን ዝለዓለ ሊተራሲ ሬት ዘለዎ ናይ ኣፍሪቃ 4-5 ዓድታት እያ እተን ዓበይቲ ዝበሃላ ሃገራት ሃብታማት ዝበሃላ ዓድታት ናይ ኣፍሪቃ እኳ ከም ናትና ውፅኢት ኣርኣያን ኣለዋ ስለዚ ብትምህርቲ ብክሳዕ ሕጂ ተራእዩ ዘሎ ውፅኢት ዘኹርዕ ድሕሪ ቁሩብ ግዜ ከዓ ብሕልፊ እዚ ትሕቲ 25 ዓመት ዕድመ ድሕሪ ነፃነት ተወልደ ትውልድ እሞ እንድሕር ኢና ልዕሊ 9% ኣቢሉ እዩ ዝበሃል እዚ ኣብቲ ናይ ምዕቡል ዓለም ደረጃ በፂሑ ኣሎ ማለት እዩ ኩላትና ክንኮርዓሉን ክንሕበነሉን ነቲ ብኡ መዳይ ዝግበር ነገራት እውን ክንተሓባበረሉ ዝግባአና እዩ ብዝኾነ መንገዲ ንትምህርቲ ክደንፈዕ ዝኽእል መፅሓፍቲ ብምስዳድ ድዩ ኮምፒተር ብምስዳድ ድዩ ብኮሚኒቲ ኮነ ብካልእ ዋላ ብውልቀ ሰባት ክንብርትዓሉ ይግባአና ፅቡቕ ገስጋሰ ተገይሩሎ ናይ ሕክምና እውን ከምኡ ተሰርሓ ሆስፒታል ሒደት ኣይኮናን ክሳብ ሕጂ ብዙሓት ሆስፒታል ናይ መወከሲ ሆስፒታላት ኣብ ቦቦቱ ተሰሪሐን ኣለዋ ብዙሕ ናይ ክሊኒካትን ናይ ጥዕና መደበራትን ኣዝዩ በዝሒ ዘሎ እቲ ስታቲስቲክስ ኣሎ ቦቦቱ ስለዚ ኣብ ዝኾነ ይኹን ቦታ እንድሕር ከይድኩም ኣነ ድብሎም ሰባት እንታይ ካብ ከተማ ወፃኢ ክትከዱ ከለኹም ረኣዩ የማን ፀጋም እንድሕር ፅቡቕ ህንፃ ወይ ከዓ ናይ ሓደሽቲ ህንፃታት ክትሪኡ ክኢልኩም ወይ ቤት ትምህርቲ ወይ ሆስፒታል እዩ እዚ እዩ ምልክት ሲግኔቸር ናይ ሻዕብያ እዚ ናይ ህዝባዊ ግንባር ናይ መንግስቲ ኤርትራ ናይ ኤርትራውያንን ዘሕብን ምልክት ሓንቲ ምሳሌ ክነግረኩም ምሳሌ ደይኮነስ ሓንቲ ኤግዛምፕል ከም ምፅእ ብተጨባጭ ተረድእ ኣነ ዝዓበ ኩሉ ሰፈር ኣብ ጥቃ መደበር ዕዳጋ ዓርቢ ብሸነኽ እንዳ ኸረሜለ ዝበሃል ሜዳ ነይሩ ሕጂ ኢንኮደ ዝበሃል ዘሎ ብድሕሪኡ እንዳ ክራማ መደበር ሓንቲ ንእሽቶ ኩዕሶ ንፃወተላ ሜዳ ነይራ ኣብ ኣይና ኩዕሶ ንፃወት ዓቢና ኣብቲ ጥቕኡ ቅድሚ ገለ ዓመት 2 ዓመት ዲገለ ተኸድኩስ ሓደ ንባጅጎ ዳኣክል ህንፃ ኣብኡ ተገቲሩ ርዮ እንታይ እዩ ዳ እዚ ተብልኩስ ቤት ትምህርቲ ኢሎምን ጆን ኤፍ ኬነዲ ቤት ትምህርቲ ዝበሃል ነበረ ገለ ኢሎም ሕጂ እቲ ቤት ትምህርቲ ተወዲኡ ርዮ ምናልባት ስእሉ ርኢኹሞ ትኾኑ ኢኹም ኣብ ማዕዶት ወይ ኣብቲ ካልእ ናይ ዜናታት ታሽ ማዕከናት ክትሪኦ ትኽእሉ ኢኹም ዓብዪ እዩ ብናትና ግዜ ዓብዪ ቤት ትምህርቲ ተባሂሉ እዚ ደይበሃል ዝውረየሉ ነበረ 400 ተምሃሮ ክሕዚ ክእል እዩ ተባሂሉ ቃሃስ ዝበሃል ነበረ ብግዜኡ ቤት ትምህርቲ እዚ ዕፅፉ ዝኸውን እዩ ዝሕጂ ተሰሪሑ ዘሎ ኣብ ሓንቲ ቦታ ኢኻ እዚኣ እታ ኣነ ዝመሃረላ ነበርኩ ናይ መጀመርታ ኤሌመንታሪ ተምሃርኩላ ቤት ትምህርቲ ከይደ ርእያ ገዛ ሃነሻ
እተን ኣብ ኣድርዋ ገዛውቲ ሒደተን ብድሕሪና ተወሲኸን እምበሪ እተን ካልኦት ከም ደለዎ እንን ኣሎ ኣብኣ ካብ ግዜ ጥልያን ስኮላ ትብል ታሽም ክሳይደላታ ፅሕፍቲ ቢልዲንግ ከይተረፈት ኣላ ኣብኣ ሕጂ ክልቲኡ ከዋዳድሮ ከለኹ ሲ እቲ ኣነ ዝዓበ ኩሉን እዞም ሕጂ ዝዓብዩ ቆልዑት ዝዓብዩሉ ዘለዉ ኣከባብን ኩነታትን ሰማይን መሬትን እዩ ኢንሾርት ኣነ እንታይ ድብል ናይ ኤርትራ ምዕባለ ወይ ግስጋሴ እንተ ደኣ ብኩለመንኡ ብኩለንትንኡ ቀፂሉ ድሕሪ ቁሩብ ዓመታት ካብቲ ዘሎ ናይ ሳልሳይ ዓለም ደረጃ ወፂኡ ኣብ ምዕቡል ደረጃ ክሰጋገረሉ ድኽእል ኩነታት እዩ ተዳልዩ ደሎ ኢለ ይዳምን ኣነ እዚ ዝተዓዘብኮ ብኤርትራ ኣብ ሓደ ቦታ ኸይደ ከምኡ ግድብ ዝስራሕ ነይሩ ብጋሕተላይ 3 ሰባት 4 ኮይና ኸይድና ኣብኡ መግለፂ ተዋሂቡና እቲ መግለፂ ዝሃበና ናይቲ ፕሮጀክት ማኔጀር ሓደ መንእሰይ እዩ መንእሰይ ሃድማሎ መንእሰይ ከም ዝኸውን ኣሎ ብዙሕ ነገራት ንሰምዕ ንርኢ እንዲና ግን ነቶም ኣብኡ ደለዉ ከኣኒ ነቶም ዝሰርሑ ደለዉ እቲ ብኻልእ ነገር እኳ ጻምኦም ንሕና ክንህቦም ዘይንኽእል ተኾናስ በቲ ዝገብርዎ ደለዉ ተረዲእና ክነመግሶምን ከነመስግኖምን ይግብኣና መንእሰይ ኤርትራ ኣብ ዓዱ ኮይኑ ምዕባለ ናይ ሃገሩ ዘቀላጥፍ ደሎ እዩ ፈቲና ጸሊእና ከዓ እዚ መንእሰይ እዚ ብዕድመ ናብ ላዕሊ እንዳመፀ ይድኸይድ ደሎ እዚ ሕጂ ዝብለኩም ዘለኹ ቆልዓ ንእሽቶ እዩ ቆልዓ እዩ መንእሰይ እዩ ስእሊ እውን ስኢለ ኣለኹ መረዳእታ ንዘይኣምኑ ቶማሳት እንተልዮም ረዳእታ ክኾነኒ ኢለ ፕሮጀክት ማናጀር ናይ ክንደይ ሚልዮን ዶላራት ዓብይ ዲጋ ወይ ዳም ናይ ጋሕተላይ ዳም ማናጀር እዩ ዝወዲ ሓደ መንእሰይ ድመርሖ ደሎ ኣብ ኩሉ ቦታ ከዓ መንእሰያት ይትኩ እዮም ደሎ ብኻልእ ደይኮነስ ባዕሉ እቲ ሎ ኦፍ ኔቸር ውንሲ እንዳደፍአ ንዓቶም ይላዕሊ ደምፆም ብዕድመ ንሳቶም እዮም ደሎ እቲ ካልእ እንዳዓረገ እንዳሰሓወ እዩ ዝኸይድ ሓደ ግን ንዓቶም ካብ ካልእ ካድፈልዮም እንታይ እዩ ብትምህርቲ ተሃኒፆም ናይ ስራሕ ዲስፕሊን ኣለዎም ሃገራውነት ኣብ ሳዋ ረኺቦም እዚ ደይበሃል እቲ ናይ ገድልን እቲ ናይ ምክልኻል ሃገርን ኩሉ ሲ ሓቢሩ ተዋሂዱ ዝሰነቁ ሰባት እዮም እዚኣቶም ብዛዕባ መንእሰይ ኤርትራ ሓደ ሰብ ዝኾነ ነገር እንታሽሙ ከይብለኩም ብዙሕ ግዜ ሰሚዕና እንዲና ሰብ ናይ ፖለቲካ ንናቱ መስመር ክደፍእን ገለ ክብልን ስድላ እዩ ዝዛረብ ነው ግን በዚ ድመፀ ንሓደ ከይትሰምዑ ኣይትቀበሎም ግድ የብልኩም ኣነ ኣፀቢቐ እቲ ዝርዝሩ ኣይረኣኽዎን ቀልጢፈ ወፅአ እምበሪ ደሞዝ ምምሕያሽ እውን ተገይሩ እዩ እቲ ናይ ደሞዝ ምምሕያሽ ምስቲ ኩነታት ክንሪኦ ከለና ኣዝዩ ኣገዳሲ እዩ ኣድላይ እዩ ከምኡውን ናይ ቤንዚን ምጉዳል ናይ ዕዳጋ ምርግጋ ናይ ገለ ብዙሕ ሲ ፅልዋታት ክህልዎ ይኽእል ኢለ እየ ድኣምን እሞ ሓንቲ ኣዝያ ክሳይ ክብላ ትደሊ ግን እንታይ ብዛዕባ መንእሰያት ኤርትራ ብዝኾነ ይኹን ዓይነት መንገዲ ምንም ዓይነት ኔጋቲቭ ተኣሽሙ ከይሓድረኩም ብዙሓት ሰባት ብላም እንዲኦም ዝዛረቡ ብዛዕባ ዩኒቨርሲቲ ደይፈልጦ ዋላ ከይተረድኦም ከማን ዩኒቨርሲቲ ነበረት ሓንቲ ዩኒቨርሲቲ ነበረት ኣፍሪሶማ ከምዚ ገይሮማ ገለመለ ብሉ እንታይ እዩ ዩኒቨርሲቲ መፀውዒ ሽም እዩ ስለምንታይ ዩኒቨርሲቲ ዝብል ሽም ዝጥቀማ ዩኒቨርሲቲ ዝብል ሽም ተጠቂምካን ካልእ ሽም ጌርካን እንታይ ከትፍልልዩ ኣይርድኦምን እዚ ክገልጾውን ኣይክእሉን እዮም ግን ስርዓት ትምህርቲ ናይ ሃየር ኤጁኬሽን ኣብ ኤርትራ ዘሎ ኣዝዩ ምዕቡል ደሕጉስ ደሕብን እዩ በዓል ማይ ነፍሒ ኣብኡ ዘሎ ናይ ሳይንስን ናይ ቴክኖሎጂን ትምህርትታት ንመጻኢ ግዜ ንኤርትራ እትህነፀሉ መሰረት እዩ ከምኡውን ናይ ሕርሻ ከምኡውን ናይ ኢኮኖሚክስን ቢዝነስ ታሪክ ናይ ኤርትራን ቅርስን ዝምርምሩሉን ዝርድኡሉን ናይ ሶሻል ስታዲስ ኣብ ዓዲ ቀይሕ ናይ ሃብቲ ባሕርና ዝመራመሩሉ ናይ ሕክምና ምስኡ ተተሓሓዘ ትምህርትታትን ሞያታትን ስልጥኑሉ እዚ ዓብይ ቤት ትምህርቲ እዩ ዘለና እዚ ኩሉ ኣብ ኤርትራ እዩ ዝካየድ ዘሎ እዚ ኩሉ ከዓ ክንደይ ፀገማት እቲ ሃገር እናጋጠማ ከሎ እዩ ዝካየድ ዘሎ ሕጂ ኣብቲ ፅንሕ ኢለ ከኣትዎ ዝደሊ ሓደ ነጥብ ኣሎ ሕጂ ብሓፈሽኡ ሲ እቲ ስእሊ ክህልወኩም ምእንቲ ኢለ ኣነ እዚ ሕጂ ዝገብሮ ዘለኹ እምበሪ ተመሊሸ ናይ ኤርትራ ኩነታት ብስፍሕ ብድበለ መንገዲ ክንርድኦ ንኽንክእል ምስ ታሪክ ኣዛሚደ ክገልጽ ክፍትን እየ
نحججن انتهى قبل زدلي إرتراسي بزوح قسقاسي جير الله إنهم بزوح نجار تحبي دكوناس دي تجلسه نحن عون دين فلتو حباي بنفسي كزارب تخينا دي فلتو جنوبركو بزوح نجاراتي وتسريحو بسرح دلو زي وصيت ناتو خاني دحر قرب جزي أب معبالنا يتهاجر تغلى معبالنا يتهاجر دقلص بيو قال لي حجي خيك على الأقل جميل الله إذا لن كانت ريو 30 مليون 28 مليون يورو خاب يوروبيانين انترخيبو إسرائيل دريب إيريجيشن زخون بايب من صاف كم كونترات وسيدهم قال دبل إذا ما جمرتاي خم بايلوت بروجكت غيركم صدوا تراود الله عدتات مرئيون كندو خان كلن إرترا عدتاتنا إرتراها أنا كباصحن كم دخل حسابه أتليس ما يبتغى عند اللون انتحر زخول تباصحو خان انتهي مالتي توات من ما برونا حزبنا أزيو حاف قبل إيو أما كاب انتهي زبلا كاب زلاقة زقبرن بحال أنا وأسلد وعالك أسلد رأخو تبحلفي تناي بعالنا نسانت كخبر كله رأخو حنت نجر مساعدكم ككافلكم دل مساحة أنت دحر نسان بعالنا نسانت ستناي سوات بعالك أنيرو مشت تزقبرنا شمعة مبرح بعالي كأنيرو أب حدا بوت هبتقول أنا حرنت كاتفيت كاتدرالي قلعت هبتوصل سرقيا خوفي لهم قلعت كلكم كله خصي دق شو عاد شمن 19 عام يوم زم قلع زياتهم كبيبهم 15 دخون خبيبهم شمعة أبريهم أما أكل كلتا شدا غيرهم شمعة أبريهم هاجراونت نايزهم قلعت زياتهم إرتراونت نايزهم قلعت زياتهم خجموت هناك على أو خلا أب حسبت وحيد أن نوح جزء مس نفسه خزارب أمسية بدحريو قلعت شدة انتاكم خانو فليتهم شمعة أبريهم نايسوات أبوتاتهم آياتاتهم زخري كخبرو خلو كاوز عبي مور راس كاوز عبي هيوت نعي يلن إرتراح أني أبصنوع مسارات سرت الله هاجر مخانا ترديني سنتاي مسايتو لدينا إرترا مسارات تخالد بهال نجر جلد بهال قدفو نساتو من مسارتنا إرترا أما انتايموني بزوح نجرات على بحتون بحتون ملكعن تمساكو يحيش جن زي بحفشة نايتي دلنا خونتات ناي معبالي ناي زقبر دلو صراحات زقلت كوي كال حنت خبلا زدلي نجر كم جمرتها انتلي انتها أنا من الوقت بعد ما كبزحات حجيب زاد لهم سي بلص بالكو خاو نخيل بعد ما سمت أنا سمرت الجمهور كلش بجزء إنجليزي نيرو تبقى مسألة شو هل سلاس خاطر خلونا نسمرة تسرعنا تقبلنا هنا ننتي نخساك خونكم نتحرك خونكم كم إلى إيرتراس أبزي خونتات ودي عابت وانتي إذا حجي دلو خوني كم يقرنا أنا خن مزنون نخيل أنا خني بوجنيسي رئيس انت عين التعذبتي إخوة صدقيل انت عين تمرت خاني خماحات كل مسؤول من أساس حلف له مخيل دبل على حسابي ببقى زي سلد مسني حدا نتبتات تعشمو مساحاتكم كافل كفتني زيك عني بتي أربعات إرترا كم هاجر نسخت كون دقبقة وكأت هزبسي كوسن دقبقه نو هزب إرترا نسخونا كلين نفس خم حدرا كلينيو إقونومي ونا يفضلنيو ليش تهزبيو تفعل عليه كم زيو تباهيلو على إثيوبيا كم أقحى خم أقحى نجدنا الله مس أمريكا تواجين بين يهبوهم نعنا ساتو كان إرترا خم نروحوا يجبروا إثيوبيا خم تجبر يجبروا تهزبنا خاني تخافافيلو أنا زي دينا برا تاريخ صح قبل كلني أنا نقر كله تاريخ سلده خونه نكمل نمسوا يقبلني زي كم يدمر تجمير حزب إرتاس الناس عنت كم زي دافع نيرموني عن صار تعشمو 5 تفسمون يلن حزب إرتاس تخافافيلو بهايمانوت بيستفعل اللي تعشمو تخافافيلو نب
ኣደራዕ ናይ ፀላኢ መሳርሒ ናይ ፀላኢ ከም ዝኸውን ተገይሩ እዚ ዝኾነሉ ምክንያት ከዓ እንታይ እዩ እቲ ዝነበረ ኩነታት ኣፀቢቑ ክርዳእ ስለ ዘይከኣለ ድኽነት ዝደይበሃል ድኽነት ነይሩ ጥልያን ምስ ከደ እቲ ዝርካቡ ጥልያን ዝፈጥሮ ዝነበረ ስራሕ እውን ተሪፉ እንግሊዝ ወላ ሓንቲ ስራሕ ከምፅእ ኣይከኣለን ግዝያዊ ወተሃደራዊ ምምሕዳር እዩ ነይርዎ ጉዳይ ነበረና ኤርትራ እንታሽሙ ስራሕ ንምፍጣርን ኢኮኖሚ ምክያድን ሓደ ትምህርቲ ናይ ኤሌመንታሪ ስኩል ታሽሙ ጀሚሮም እምበሪ መሰረት ኣንቢሮም እምበር ካልእ ዝገበሮ ነገር የለን ኤርትራውያን ብሓንሳእ ኮይኖም ብዛዕባ መጻኢ ኩነታቶም ክዛረቡ ክፍትኑ ከለዉ ኢትዮጵያ ተቃላጢፋ ብናታቶም መሳርሒ ዝኾኑ ኤርትራውያን ኢዳ እትያ ነቶም ከምኡ ዝገብሩ ነበሩ ኣፈራሪሓ እቲ ብዛዕባ ናይ ኤርትራ ነጻነት ወይ ከዓ ፍቅሪ ሃገር ተባሂሉ ዝተጀመረ ምንቅስቃስ ፋሕፋሕ ከም ድብል ናይ ሃይማኖት ፍልሊ ከም ደኣቱ ብሃይማኖት ናይ ራቢጣ ልእስላምያ ንበይኑ ፓርቲ ክኸውን አንድነትን ገለን ከኣነ ኩሉ ደጠቃለለ ክኸውን እቶም ምርጫ ናይ ኤርትራ ሽዑ ወይ ምስ ኢትዮጵያ ምዃን ወይ ራቢጣ ምዃን ማለት እዩ ራቢጣ ማለት ከዓ ናይ ምስልምና መግዛእቲ ምቕባል ማለት እዩ እዚ ነቲ ህዝቢ ገይሮም ደቕርቦ ነበሩ እቲ ሳልሳይ ምርጫ እንታይ እቶም ሰልፊ ነጻነት ወይ ከዓ ነጻነት ዝብሉ ነበሩ ነጻነት ዳ ምስ ኢትዮጵያ ምዃን ስለ ዝኾነ ሲ ነጻነት ዝበሃል የለን እዚኦም ብሮይ ጣልያም ናይ ጥልያን መግዛእቲ ክመጽእ ዝደልዩ እዮም ርግጽ ናይ ጥልያን ምምሕዳር ብትራስትሽፕ ክምለስ ዝብሉ ሒደት ሰባት ነይሮም ናይ ጥልያን ዝደፍኡሉ ግን እቶም ሰልፊ ነጻነት ዝበሃል እውን ብኸምኡ ፈርጆምሲ እዚኦም ከኣኒ ንኸምኦም ዝብሉ ዘለዉ ነጻነት ማለት ምስ ኢትዮጵያ ምዃን እዩ ዲፋይን ገይሮሞ ነቲ ህዝቢ ሲ ከምዚ ኸብቲ እዚ ነጻነት ማለት ኢሉ ባንዴራ ሒዙ ከምዚ ኸይድ ሃ እንዳበለ እንታሽሙ ፍቕዶ ዓድታትን ገለን ክዘውር ኮሚሽን ክመጽእ ከሎ እሪኦም ነይረ ኣነ ኣብ ከምዚ ኩነታት እዮም ኣውዲቖሞ ሓንቲ ደይትረሳዓኒ ዛንታ ሓደ ቤተሰብ ዓርኪ ናይ ቤተሰብ ዝኾነ ሰብኣይ ሽሙ ኸማን በርሀይ ነይሩ ኣጋጣሚ ኣብ ሰብኣዩ ሓደ ግዜ ዛረብ እሞኒ ኣንተ ኣነሲ እዛ ኢንዲፐንደንሳ ትበሃል መስመር ንሳ ክስዕር እያ ድብል ተኣሽሙለኒ ይብሎም ዳር እቶም ኣብኡ ነበሩ ሰባት ኩሎም እዚኣ እንታይ ማለት እያ ሳኸ ኢሎምሲ ከምዚ ሓደ ነገር ደይተፈልጠ ኣራዊት ወይ እንስሳ ገለ ድመፀ ከምኡ ገይሮም ክሰምዑን ክሳይ ክብሉን ክሓቱን ይዝከረኒ ስለዚ እቲ ነጻነት ዝበሃል ካብቲ ኣጀንዳ ሲ ወፂኡ ነይሩ በዚ ናይ ሎሚ ባህላ እቲ ናሬቲቭ ናይቲ ኩነታት ኣብኡ ዝነበረ ካልኦት እዮም ዝውስንዎ ነይሮም ዕም ንበለኸ እቶም ነጻነት ክብሉ ዝተንቀሳቐሱ ኤርትራውያን ሸፋቱ ኢትዮጵያ ስርዓቶም ሸፋቱ ደቂ ኤርትራን ትግራዎትን ካብ ኢትዮጵያ እንዳተዋፈሩ ገንዘብ እንዳተዋህቦም ሰባት የማን ጸጋም ይቀትሉ ንብረት የብርሱ ኣጋር ይቆጽሩ ኣዛን ይቆርጹ ነይሮም እዚ ምፍርራሕ እቲ ተማእዘዘ ወይ ሱቅ ክብል ወይ ከዓ ሓሳቡ ንኽቕይር ንምግዳድ እዩ እዚ ንክገብሩ ከለዉ ብዙሓት ኤርትራውያን ሰብ ስልጣን ዝነበሩ ኣብ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ካብ መቐለ ዓዲግራት መቐለ ዓድዋ ኣብ ኩለተን ቦታታት ተዋፊሮም ኣብ ማሓደርትን ኣካየድትን ኮይኖም ኣብኡ ነቲ ዝካየድ ዝነበረ ምንቅስቃሳት ደጀን ኮይኖም ደካይድዎ ዝነበሩ እዮም ኣብ ኣስመራ ዝነበረ ናይ ኢትዮጵያ ሌዘን ኦፊስ ይበሃል ነይሩ ሽዑ ከም ኮንሱሌት ማለት እዩ ንሱ ከዓ ብሰፊሑ እንግሊዛውያን እውን ዝበፅሕዎ ወይ ዝረኸብዎ ኩነታት እዩ ኣብ ቅትለትን ኣብ ገለን ዝተዋፈሩ እቲ ኩሉ ስርሕታት ደካይድ ዝነበረ ቤት ፅሕፈት እዩ ህዝቢ ኤርትራ ብዙሕ መሰረቱ እውን ብዙሕ ዝተባህረ ሰብ ኣይነበሮን ብዙሕ ተመክሮ ኣይነበሮን ምዝ ኩሉ ናይ ሳይኮሎጂካልን ካልእ ኩነታትን ኣብ ራዕድን ሽበራን ናይ ኢትዮጵያ ወዲቑ ተኻልእካ ብሃይማኖት ከይተረፈ ኣትዮም ክቕበር ከሎ ባንዴራ ሒዙ ከም ዝቕበር ልክዕወ ኮሎኔል ነጋ ኢልዋ ኣሎ ኮሎኔል ነጋ ሓደ ሰብ ጠቂስዋ ኣሎ ብዚኣ ደርማስ ኮሎኔል ነጋ እዩ ነይሩዎ መጀመርታ ድሓር ብካልእ ተተኪኡ ሕጂ እዚኣቶም ኤርትራውያን ሲ ከም ኣእምሮናን ሞራልናን ከም ዝለምስ እዮም ገይሮሞ ነይሮም ብኡ እዮም ከኣትዉ ክኢሎም ኢትዮጵያ እዚ ዝብለኩም ዘለኹ ንሱ ኢለ ኣነስ ዓብየሊ እሞኒ ጃሃሪ ክኾነኒ ኢለ ኣይኮነን እዚ ዝብሎ ዘለኹ ኣነ
تاريخ بقلياتهم سبات كدقم كفتن كله سلازري ادلخوي بزقوان نزيد دخون يخون سب اب إيرترا بزعوا أنا إثيوبيا خزارب ندحر كوينو إذا كل دلو نجراسي كحلفوا يكيلنيو إذا كل تخافله مسواتي إذا كل أبجد لي زحلف السعي إذا كل أبيت مأسر ذات عاوزنا حفاش نقول الترشون إيرتراويان توم زتقعد قطو بلمس إذا كل عم تاكم قدفو من يمسي وقت زي سلام تفاتني أساس لزخونو كويكونن عدي سلا دبول نصانه سلا دبول زنبروم نصانه مثلا سلا دحاتيهم ابكم وديهم سلازي نزي حجي دلنا خونتات بزخونه يكون ملكا بزخونه يكون ملكا مس ኢትዮጵያ ዝግበር ዕጥራን ነዝኹሉ ድበልኩኹም ኩነታት ክደግም ድፍትን እዩ ኣብኣ ብምንም ዓይነት ብምንም ምኽንያት ኮምፕሮማይዝ ምግባር ወይ ኢድካ መሃል የለን ኢለ እዳምን ኣነ ነዚኣ ምስሓትኩም ንኽካፈል ምእንቲ ኻኒ ዝዛንታ ዝደምጻልኩም ዘለኹ እንታይ ድበሃል ብናይ ቀደም ባህላ ታሪኽ ንነብሳት ተደገም ይበሃል ስለምንታይ ኢሎም سمع سلسانات احنا سمعنا هنا رئينا سمعنا هنا نبرنا هنا حجي خاني خدقم اين فقدنينا توم كدغمو هكونو خاني انتاكم مخانم كنغرم علينا دغا مخان فليطم كاني ابتي دنبنا حزبهم كحوس دلوم يوم حدا سب دلاي بزعبا ممحدار ناي هاغرو دمسلو نجر كزاربن خحسبن كونتات ريو خاني بت كونتات كل نناتو غيزيلو كونتات بزفقدلو خسات كاني بحشم محدار كمريح يلو ناي بعلو سلفن بارتن مكياد يزي حليو نعي ولا حنتي حاجات هيكونن ግን ህሉና ናይ ተሃገር ደጥፍእ ነገር እንድሕር ገይሩ እተሃገር የላን ማለት እዩ ስለዚህ ደራኽቡን ይብላን ሓደ ብዙሕ ነገራት ይመቸስ ድመጽእ ሓንጎለይ ኣነ ክሪኦ ኣለኹ ሓደ ኤርትራዊ ወልደ ስላሴ ድበሃሉ ዓብ ሰብኣዮም መቸስ እንተላይ ታሽሙ ምስ ብደርፊ እንተላይ ጽርፊ ነይሩ እንታይ ድብል ደርፊ ነይሩ ሽዑ ዞም ሰብኣይ ናይ ሰልፍ ነጻነት يوم جن برويت على لهم تاشم زبلوهم يوم خبطنا برويت على تنيرمون أي فلتن جن أنا خمنا الناس أنا سلف جريد وصلهم ولا تعزجا كلهم تعزجا ولا سلاسة أو قاعد قاولهم يوم هذي زوم سو أي يوم أبشوق فيت كارشلي قولنا سراي كابندا هوتيل نبرة وصيهم خود خلو ولا تعتنا شو تأكيبهم برو يلهم كفيبهم محلف كل يوم أنا بعينك ولا عاي أرئ زم سبعي قروم صعدة خلاون تحبشات تخدنو كاسكو بارنيت أدقبورو حم سبعي منيرم مخدس إنهم لحرك أسيلهم أبتافيت نفيت حانت بارنيرا أو آتيهم لحر بوليس كاب كارشولي مسيهم نتهم أوزنو رعوالاتات قاليهم نتهم سبعي سيفلي أو تسيهم لمن قدام خدو حق زمام أما كالعدم كنت أساسي كلو نيرم أب إيرترا خندي سبات بعلب ولد أب كندي جزي نفس أطلت كم استفتنا تفلتهم زيتاتي نيرو تي وانتي أنا خاب مجزأت النتي إثيوبيا جري أي فوليوني بدهري خاني of course بحلف أنا بجزي هاي لسلاسين بزيادة خاب بجزي الدرجن إيرتراويان كم محاسب كواهم يقتلانين انسان بخمو يقتلين صوي أبسلط العالم أمن قدين لا تحردو خدر بيو خلوسي نزنا جرزي رسيع كا تملش كانا ومقومتعنا بيتوبيا مقومتع تمالت مالخ يعني كاب عبد سابا خندي نبرتن كندي سراح ند تريلون نبورولون أكوابي كم حدا واقادي يقولوا ها سوقي قوم خبروهم كله تملش كحجنا بيتوبيا مقنبح زي فلي قالات سبات كده لي ادغرفهم اما انا زي حنت خسايد بلانتا زخونه يخون زمصي يمصا بمنم عينت ارتراوي دبل ارتراوي دحر حجي نا اثيوبيا خونتات ابنا ارترا غداي نا عدهلونان كونتاتن بزفالس منجدي كم صوي يقولون ويدغافنا اثيوبيا خوينس امونغو ارتراوين سخرؤون يقولون كل نا بوليتيكا في اللي قال خلي نجاري جن
بزعبانا إثيوبيا كونتات مالت أب تجزأنت مملاس أب تجزأنت مملاسيو نعي إثيوبيا مالت ويانا خونه أم حرخونه في اللي يقولون زي ناي جزائي مرجع نعنا قداينا يكونن أما بزعلنا متن نز خمسات عين تندنسي حاليفو سلا دري حجراوي عند بقوله كله نز خمسات كقاموا لهم تتقبلوا لهم بايتخلوا هو يقولوا من اتهم بخمو دا امنون كزارون دلو قدفهم يخيدوا قد نحنا امنقونا ولا في اللي هلونا نخمو عينت كنتات كنفقد يبلنان اما انا زيا نتا تاريخ تاشو ذكر ناسي أصبحنا حنحسب الله يزدلي دخونه يكون نجارات كنحسب كلنا زعما هاجر ندهر نحسب علينا ناينا ويحجزيه بس اللي بزعوينا خنا حسب دلنا أتم من أساعد دول كوم نعين أذكرني أتلس أنتوا حدث نسبة زر 5 7 5 عام السنة زوم كل زياتهم هيوتي عملتي أرتاكم بدحريقها خال تولد دخل صلي بدحريقها خال تولد دخل صلي فزي إرفان إحنا جرنا خير أدلنا حنت عباي ديت الجهاز هاجر نزنت إلا تتنبر جرنا نحن نستعد لنا كل نجار كاب وأنصاري نخر إذا مرنا لومي لا الصباح نايت نجهو ناي مشت كنا ثاد كم زي خوين خمسة تغيروا سكون الناس عقودي بزي أنا مستي ناي منجستي أنا خمسة ترد عني ناي priorities وي قدم تختل أسرارع ملؤ سامع بناتي مرداتا ناي منجستي قدم تختل وي كا priorities قد قصر حاده هلونا نصانتنا يتحقر معقابي period نزين مقبار كأني بخل مداي بوتهدراوي حيلي بسلطنا بمرحنة بخلو تدالي خامسنا زي أخاريهم ما يخوم كندي ورا سمعنا نيرنا عامة شدشتور هجبر بقى عقلقلود دلو دفاع قدي فهم خيدهم يوم دفاعات سبب له نحن تيت توقتيلا تترفون طبعا جو دريو ليتبقى سجر يدبل تعشمون دوري نيرم ازي نعتاتهم wishful thinking ايو بك دليتهم يمزقل صنيرم ازي psychological warfare قبل علينا دكايد خندي رينا هينا انكوان دو سؤال كان قشت تعشمسي كالونا حليفة عيرتنا قن اثو هنا نقر انتاي ديرو سرخ افتحنا اتنيح اي سعرني اي مبركخيني دبلين نحنا إرتراوان نعوو نمبركخ نعوو نمأسعف نسون دحر فينا خاني تطعون ولولو حموت فيني بلنان مالتيو سيزي psychological warfare دبهال بسافحو فتينو موسي كم دفشلت راح زرد عني سلامتاي نحنا خيد مسبلنا وعدس دحري سومن دخلت سومن هذا كريتشو تفتيرو بتدوب هي تبالكاس دحان توصيتو سفلت يوم علاتهم وياني هذا أو أدرى خواص أو الله تبايلو تحرب بسبب كنسمع كلنا خاني عبي قد كم زب صحولهم مخان مكلخلنا إرثا إنتاكت خوينو تجوبو خمد فتصمي أنا تردينا زي تي بقص على وندبهال نجارات ولا يتوقع أن كترفو صحفو زنبكو نجارات طبعا تخون خلو جن يقولوا نجارات إثيوبيا اسمس إرثا كتواجع عمية بالله جنرالات أيروحو أب سركن أب نبرتن أب جلن كافلو دلو منم نجار وبيخمر حدا كل يوم حركة كونيل كا نا كولونيل أرمي عينت توم أزستي كم تنجلزوان دنورو توم متحدرات كأني تجاريهم توم متحدرات كأني ورمو يا محاريهم سلزي إذا خمسة عين سراوي سنوج وبقى كل ندبلي دلهم زحت تبقى عند صحفون زاربون أبرسيو خاني ولا بزعبة حيلة حدث قرم النجارة اللي حدث حوس بزعبة حيلة أير كزارب كلنا أرد حيلة أير أين خلونا يتبقى يدخلون يعني بروفيشنال سيوم زي ما بكل درجة بس الحمد لله ينبع عتهم من أيروبلانهم إحنا ومساعتهم ونسخن واقع أين خلينا ندبلي زي ما تشس نعي دحنا مورال فنان تعشمي دهبني صبوق تعشميه قعقوا محاسبه أي فتاتون نعم دحرجي مالتي on the other hand جد إرتراوان كأب علاتهم نتدلوهم كونتاتون بتخكل كيراي طرح حدا علامة نا بوليتيكا علامة قالن تليوم وكأني grievance تليوم كي
نعون موصي دخون زخون من قدي نتدلو خونتات من نشاو تجبر نجار كم زي تجبر تجبر على لك تصبو نجار كزارب والكم زعات من قصدي انتين مفصاي انتين مفتري تعديت ودق له تم صلات ما كوهم يمدلي دلو تعديت اسفانا اب سراويتي لن دحري لهم من يدخ كان خللنا አገልግሎት ከተርፋሎ መኒ ሞኒ ኽትኮ በኸመይ መንገዲ ሙዝትካ ኮምፕሌክሲቲ ናይ ሪዘርቭ ሲስተም አምጽኻ ገለል ከም ትካኢካሊ ግን ግዜ ድወስድ እዩ ገዛ አታዊ ገንዘብ ገለ ሁሉሎ ቦጠባ ንኤርትራ ካምሽሽዋ ፈቲኖም ምናልባት ዳሕራት ትሕቶታት መጽኻውን አንተው የገልጽ ከሆነ እርከህ ግን እዚ ካንሲ ካብቲ ኩነታት ተፈልዩ ክርአይ ሁሉን አቅምና ኤርትራ ናይ ምክልኻል ኃይሊ ከም ዝለምስ ንምግባር እዩ تخونه بعلاتنا فحفح نبل نودق نهون نلمنهم شعو نعولا نعو مصلنا با نعو سدوا زعدي قال يوم كاني شمد دولي حدثت فهول لميكالات إثيوبيا مسياس ويانا مسيوم صناعاتهم شمت هيبهم نيرتاح قد فلوم كم دحسون هلو هونو إزتات كنرسعوا لنا جن في حدا لو دلنتاي نهاجر قدايك مسكلو ناي نوح جزء نحن حسب لنا حجة ولد خمنا كونن نعتينا تكون ناي حدا عدمي كونن معنا زقد شنا إذا حزب الله خلنا تحسي نتي مسائل ندليو نجارات حدا حلونا نتعدي بخمي تنكفو بخمي يتناخروا بخمي يقولوا زي نحن حسب لنا أتخلأي دحر خلونا نعدد مس درأهو أبناء إرثرا تحساسوا بنمجبي دايمت ماي بنمجبس نفسها مخال هذا ديمت ماي كلاي كذا أكل مفراي بعلها نفسها هون كان عداقة خمان كتفر لك نزل مقبار تاي سقمنا ولا حنتي مايو ماي كاني تأكل زناب لنا جن بجزء وحجس له دخيد طبل بلف ماي تتعاقب دبل نزيساتي دوسه فزي النوع خاني صرح له ساعجي إذا تسرح له خاني قليل نجر أيكونن بعلهاتكم رأيو تي أهزات تي تسرحي قدبات سي كندن انتاي كاباسيتي ندحري لكم انتاي مو أنس كركبت مسرع هو زي أس نيشتو هذيتي أسوان دامنا إرترايليا حجون كابتن منتيتي نقعي بلكم كندا بيلي حجي قال كنت 200 مليون ديو قال 300 مليون بيلك قرارب على تتحسوا من معي كون لعلون خيد دخيليو نايتي ديغا تنكالوت ندحرينا 34 مليون دحزا زياتن كان نتيز تبهله اكابيين داكل اغلغلوت كبا دخل عينتا اذا كله دسرح دلون منتايو تهاجر بمجبي نفسها نختكل نفسها إلاس نوصاي خمان عداقة عدلاين تخوينو كتفريلو ادخل كونتات بو بيلخاني من وابرو نايتي هزبي نخم محايش مالتي ازي نستي عنتو يدولكم نايت مرتن نايت عنان كونتات نسو اتحابيركم رأيوه من وابرو ناي هزبي ملو بملو كم محايش ايو مالت ايو ازيو قطر إرترا كاب اسمرا دبلص انت دي كوينسي كاب ناي اسمرا منوابرو تحت خمزي كون انا الرقاقص لكم دحر قرب غزي سمتاي تمسرتسي تنبير يدلو حجون قال عدسات كيتكم رايو بجكا تناي من قدرنا قالن كونتات ما يندحر ليو بحلفي الكتريك اندحر اتيو بتعدتات كاب كتما منبر او منبر سيدمني يدخون يدبلكم يزخخرني فاكت حدا عدتات اب عدت اليان كزور كله بزسمين عدت اليان كاب ميلانو جمير خصا فينيس بزح غزي مالالس كريو خلو تعدتات كل غزي اب حنقولي دمصتاي واو إرترا هذا معلتس كم زخون كو يجزاوتنا إرترا حرشانا إرترا كم زكو خوني دبلي بحنقولي دمص صاني كون ندخوني خيد على يدبل تي حلمتي تي تنتي دا تجاهدي خيد على اما تي عبي سئل حرينا هلاو هاجر معقب نصانتها مكلخال مالتيو دلدل سراويت كم زهلو مغبار نعو خان تفلطيهم مسارخي تعدق إرترا كندي صقم كم زقاطم نزيسات بديهكا مخاد كال قداي مخانو تفلط لكم
ስለዚ እዚ ሕጂ ዘሎ ነገርሲ ኩሉ ነገር ኖርማል ከም ዘሎ ቆፅርና እዚ ኣይተገብረ እዚ ኣይኮነን ሕራይ መሰልና ይኹም ክንብል ኩሉ ሰብ መሰል ኣለዎ ግን እቲ ዘሎ ኩነታት ከዓኒ ክንፈልጦ ክንክእል ኣለና ስለምንታይ ከም ዝኸውን ኮንትሮባንድ ከም ዝገብሩ ከም ዝብል ገለገለ ባል ስለምንታይ ምኹም ዝግበር ዘሎ ዓሻይትኹን እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ እዞም ሰባት እዚኣቶም ለይትን መዓልትን እታ ዓዲ ኣብ ሓደጋ ከይትወድቕ ዝከላኸልሉ መንገዲ እዮም ዘዳልው ዘለዉ እዚ እቲ ኣነ ክሳይ ክፍሎ ዝደሊ ምስ ሰብ ክካፈሎ ዝደሊ ድሕር ኣግድሸኒን ኣነ ባዕሉ ፈለጥ ሕጂ ከምዚ ይኹን ዶ ገለ ከምዚ ደይኮነ ገለ ዝብል እንድሕር ዝብል ኮይኑ ከዓኒ ናቱ ጉዳይ እዩ ፎርቹኔትሊ ኣብ ዓዲ ዘሎ ህዝቢ ይርድኦ እዩ ይፈልጥ እዩ ሕጂ ብዙሕ ነገራት እዩ ሳይ ዝብል ግን ኩላትና ክንርዳእ ዘለና ናይታ ዓዲ ጉዳይሲ ገና ብሓላፊነት ክንወስዶ ዝግባአና ሃገር እዩ ማለት ጉዳይ ናይ ሃገር ክመፅእ ከሎ ብሓላፊነት ክንሪኦ ክንክእል ኣለና ህልውና ናይ ሃገር ከመይ ገይራ እዛ ነገር እዚኣ ስወ ግን ከመይ ገይራ እሙኒ ንህልውና ናይ ሃገር እቲ ትንከፍ ኢላ ክንሓስብ ኣለና እዚኣ ሓንቲ ነገር እንድሕር መፅያኻ ዋ እንታይ ኮን ሓሲቦም እዮም እንታይ ኮነ ያጋጥማቶም እንታይ ኮን ክገብሩ እዮም ከምዚኣ ዝገብሩ ዘለዉ ኢላ ብኣወንታዊ መልክዕ ንርአዮ እሞ ድሕር ብቑዕ ዝኾነ መልሲ ከዓኒ ክሳዕ ንረኽበሉ ክንዕገስ ንኽእል ኢና እንተደሎ ግን እዚ ስኢልካ ኣፍካ ደምፅኦ ምዝራብ እሞ ከዓኒ ገሊኣቶም ሓደ ሓደ ናይ ግሊ ዝኾነ ምክንያት ብዘይተኣደነ መንገዲ ንምንሻውን ሞራል ናይ ህዝቢ ንምቕታልን ዝገብሮ ነገር እንድሕር ኮይኑ ወይ ዝዛረብዎ ነገራት ንሕና ዋጋ ክንህቦ ይብልናን እንዲያውም ክንብድሆ ኣለና እቲ ካልእ ህዝቢ እቲ ብዙሕ ህዝቢ ነቲ ሓቂ ፈሊጡ ብትዕግስቲ ኩሉ ነገር ክከታተሉ ክኽእል ኣለዎ ውፅኢቱ ከዓኒ ኣብ መወዳእታ ንኹላትና ድኹርዕ ንኹላትና ድሕብን ድኸውን እሞ መጀመርታ ንከም መእተዊ ገይረ ኣብዚ ጠጠው ከብል እየ ሕቶታት እንተልዩ ከዓኒ ንክምልስ ቅርቤ ይቕኒየለይ መጀመርታ ሕቶ ንምምላስ ሓበሬታ ይድሊ መነመን እንታይ ገብራ ከም ዘለዋ ብዙሕ ዝፈልጦ የብለይን መንግስቲ ከዓኒ ተንዳሃበና መግለፂ ኣብ ናይ ዜና ማዕከናት ድወፀ እምበሪ ካልእ ክንደይ እንታይ ሓገዝ ዝግበር ኣሎ ብዙሕ ኣፍልጦ የብለይን ናተይ እምነት ግን እንታይ እዩ እቲ ዝግበር ዘሎ ሓገዝ ንኣብነት ናይ ዩሮፕያን ዩኒየን ድሕር ኢናስ 28 ሚልዮን ኣመን 28 ሚልዮን ድኸውን ንመስኖዊ ሕርሻ ክውዕል ከምኡና ቅድም ኣቢሉ ርኢናዮ ነርና ክንደይ ሚልዮናት እዩ 300 ሚልዮን ድዮ 200 ገለን ሚልዮን ኣቢሉ ንናይ ሶላር ትካላት ንምትእትታው ኣብ ኤርትራ ዩሮፕያን ዩኒየን ከምኡ ሓገዝ ይህብ ኣሎ ድብል ወፂኡ ነይሩ ካልእ ዝረአየኒ 400 ሚልዮን ባፅዕ ወደብ መምሕያሽ ምስ ናይ ቻይና ካምፓኒ ቅድሚ ሓደ ዓመት ኣቢሉ ገብር ስምምዕ ተፈራሪሞም ብምሉኡ ናይ ኤርትራ ገንዘብ ድዩ ካብ ናይ ቻይና ወይ ካብ ናይ ካልእ ሃገር ሓገዝ ኣለዎ ድዩ ኣይፈለጥኩን ግን ሓንቲ ነገር ኣነ ትርዳእኒ ወይ ከዓ ብዝተፈላለየ ኩነታት ኣብ ዝተፈላለየ ኩነታት ክርድኦ ድኽኣልኩ ነገር እንተልዩ ናይ መንግስቲ ኤርትራ ፖሊሲ ብዛዕባ ናይ ወፃኢ ሓገዝሲ መንግስቲ ኤርትራ ኣይድልኒ ኣይብልን እዩ ነፍሱ ክኢሉ ይኸይድደሊ ግን ድሕግዝዎ እንድሕር መፂኦም ከዓኒ ሓደ ተጎታቲ ደይብሉ ንኤርትራ ሲ ፕሮግራማ ንሳ ብትውስኖ ደይኮነስ ብናይ ወሃብቲ ልቓሕ ዶ ሓገዝቲ ተባሂሉ ናታ እንቅስቃሴ ደይ ተዓናቕፈሉ ናታ ዕላማ ንኽተማልእ እትገብሮ ነገራት ሓገዝ ብዘይ ጋዕገልጠም እንድሕር ክትረክብ ትኽእል ኮይና ተቐበሉ እያ ዝያዳ ግን ካብ ሓገዝ ኣብ ናይ ኤርትራ መንግስቲ ዝተፈላለየ ግዜ ዝሰማዕክዎ ንሕናስ ሓገዝ ኣይኮነን እንደሊ ልቓሕ ኢና እንደሊ ሸቂልና ሰሪሕና ትዝወስድናዮ ገንዘብ ኣብ ስራሕ ኣውዒልና ነቲ ዕዳ ንክንከፍል ክንፅዕር ኢና እንደሊ ከምኡ ክንገብር ከለና ከዓኒ ንምዕብል ድብል እዩ ኣነ ዝፈልጦ ፍልስፍና ናይ ኤርትራ ወይ ከዓ ፖሊሲ ናይ ኤርትራ እሞ እተን ሃገራት ዝኾነ ይኹና ብዝመፃ ይምፅኣ ናብ ኤርትራ ሲ ሓገዝ ሂብና ኢና
كمزي تقبروا لنا خمزة تكونوا قال دبلالو ولا حنتي من حيلين يبلنا نخوم عينت كأني من قصير تعدل وناهبني إلى إدام من أنا كل نجار دقبر نجارات من قصي بنات بروجرام نت بروجرام نمفصل زدليو نجارات كأني بنسو زدليو من قدي بلقح بتعشم تتوهبه جيفت تتوهبه حرايجن لقح تتوهبه ون دبلت سيلي دملكت من قصير ثاني خبز ردو أتي ديجاتات أنا خم زرعه أب بزي مثلا حدا of course جغرافياوي تعجمو وسان نتعلوه أب ماي زوح زلو أكا خون علو نخومو زيطعن شنطرون قلن مسألة بوتاد اللو خون علو كالا إذا أكل مايك وحزك خلالو بو سالساي أبطقو خاني ختكملو دخيل مريت كونه ويكاني مسنون تخوينو ويكا حزب دنبرلو نمسته ختكملو ستماي كقربلو دخيل كخون علو حجنا أمنت ناي قرقران دحر وسيدنا قرقرا أمنغو ترى أمنين لك أمحارن من قد ترى أمنين لك أمحارن مرب أبزح الفلو بوتا لا تسريح هذا زيا نتمولا أكوابي كابدك أمحار جمير كاسع من دفرة ستة ماي كتقرب تخيل نتا أكوابي تاتون نحرشا ماي كتب تخيل يعني مثلا دخون زي ما تقولون جزئون قلا بتي دلو خسات وساني خون ناي تكنيك قداتيو جن بحفشو تخلق بوتاتاتون نناتو بروجرام علو سو اللي كنا نسرح دلو زي نريد دلنا دام نناتو بروجرام علو قاليو نطوط قاليو ني اخلي قاليو ني حملتن فرافرين نستفعل علي نقرات كل شيء بعينته بتي مريتو زقبلون بتي أكوابيون توسنا خوينو قاليو حزب زنبرلو سفرلو حريصو زنبرلو أكوابيتات الله زي تي مجلسي بسرعات كوتس كله خنردو نخل خون جن على حدا بسئلة بحلف كله رخب كوا حبرتهون بجلسي قصح قبر أي انتعش معي بلن خابت من قصة متس كله زيادة جن أنا تقامنت نايزي ديجاتات كدم حجي قال عامتات قبر 4-5 عامات قبر دكتور كفلاي قبر مدهن حدا مصنعة إيرترا هيدو حدا مصنعة كايد نيرو شعوزنا بردقاتات فرقنا زي حجبنا كوني نيرو جن نمنتاي كميك تأكم كان مزخل ناي هاجر معبالي بصفحي قليس وينيرو بتلاتو بيبر تاريخي بيع نعون كحبتو خفتني أبزي كافل انتلي خاني ني أنببتي نمنت نخرقوا حلقي جزي تزفنوا تصحفتي قرب نيرا حدا جزي ونصويعكم نعون تتزاربوا بزيسي طقامنت ناي ديقاتات خمي يسرح قال جبل نسو ناي ديقاتات هنسا مهناسن ناي سرارحان ناتو طقامنتن زفلت مهندس لدخونه بزبل صحمان كرد يخيلي لدامن جن بحفشو إيرترا تقور دلا نخلع عالم مثال نتكون دخيلي كم دولكم قدمي خلت عامات أنا أدها له خيدة سبتي بايتا أو تطويلة قاعد كله تطويلة نيرة تسألكو سلطاتون على مسألته حاجة تودي خلي خلهم طلع على خوينا نبزح دقائق صويلة تأميته مسرع أخو نتم أبطأي نبور سبات حدد بولكم نقر نتلي إرترا من الوقت تقور دلواس نخلوت أفريقيا وان كيلاتاتن عدتاتن أمس أنس زي كتر يوم الله بإرتراوان تسرح بحسر جزيحة زدي بهال تقوم خيب دخيل عين سرحتي تسرح دلو من الباس إلى حدا نجر بوزيتيف نجر كركب كله تزارب سلادي مسأني أصبح بزح دا أكل حبريتها دي بالله حدا انت عشان خسايك بلوكم خيل إذا كان طيب حدا هلو كم إكسبيرمنتال ستيشن جيركم مصدوا ناي قطر نا إرترا معبالي بمسنو خوني بحرشة مسنو حرشة خوني بمعبالي ناي قطر نخالوت عادتات كمثالي تكون اتخيل مدبرة عاد مدبرة ودلو حجي ندعي بورد سمع كوسنا دخونا سي حيكون كيكون خيل كن أشعات دخونو من إسيات كاب سوا جراجويت تقبروا تمرت الودو أو بستفعل عليه سراحات يشاباشوا بيوم دلو زي أتوم كأ
نتي أب عد تجبر أب قطر تجبر معقالتات كندي خمس كاوت كوينم زكايدو كم كادرتات مالتنا معقالة كادرتات عينت مالت كوميا أنا ترديني زيا ناتي مردات عمبري خاب أوفيشال وي خاب زخون انتاش مدرخبكم مردات هاي بالليل قم أب كوميا تقرر بدل إرترا دحن أجخم زعبازي دلنا خناتات بملو أنا خم للزمن جيرة ملو كونفيدنس تسمعني فلتن كومس لستسمع عنها هاني مس نفسيون سلام قصانة الرخيبة سلمتاي زدي بهالفرحي زمصني نيرو تقدمي فرحيناتي إثيوبيا سي خمس جيرو مع دخيمهم نعم كل حال عقم ناس حدا معلتي خمزة قعو رقصانيا يموني قدونا خونو وكاني يدفونا خونو زبل فرحي نيروني ازي بينينو تفرحتي جيغنا من اساي إرترا كم دينا برو يروم نتم نخوم تعدفتن ونخفتن الموسو ندحر عجون عبت مرت خمز مهر قصانيا بق ابو قسينه إذا سرح دقاتات انتاي مو دقاتات سرح قالت خونا تاي اساس تخونه سداب تعدهلو يتحاويو دوعل قلمله بلو انتاي قبركم دلون ايفلطنيم اوف كورس كنقروم الله ناتاتهم تاشو خستاي كونن ግን እቲ መንቀሊኡ ኸኣነ ክትሪኦ ከለኹም ካልኦት ከመይ ገይሮምኩም ዝጥቀምሉ ነዚታት እቶም ፀላእትና እንታይ እዮም ዝደልዩ ዘለዉ ንነዊሕ ዓመታት ሕጂ ንዓና ኣዳኺሞም ምክልኻል ኣብ ዘይንኽእለሉ ክንወድቕ እታ ናይ ዓንተ ወይ ዝጠቐስኩልኩም ኤርትራ ኣብ ትሕቲ መግዛእቲ ኢትዮጵያ ክትወድቕ ከላ መርባዓታት ተሓምቲ ዝቐረበ ናይ ኢትዮጵያ ሓደ ክሳታ እዩ ነይሩ ኤርትራ ሲ ዓዲ ክትከውን ኣይትኽእልን እያ ሰብ የብላን ቁጠባ የብላን ንእሽቶ ዓዲ እያ ኣይትኽእልን እያ ዓዲስ ነፃት ከውን ኣይትኽእልን እያ ድብል ነይሩ ሽዑ ኸኣኒ ነፃ ድወድፀት ናይ ኣፍሪቃ ዓዲ እውን ነይራ ድልያም ተዛሪቦም ክኸዱ ክእሉ እዮም ነይሮም ግን እዚ ክኸውን ድኸዓ ንሕና ኸኣኒ ስለ ዘይተዳለልናሉ ብሓፂር ግዜስ ከመይ ገይሩ እዩ ዝገርመኒ ሓደ ነገር እንተልዩ ከመይ ገይሩ እዩ ህዝቢ ኤርትራስ ብሕልፊ መንእሰይ ኤርትራ ኸኣኒ ካብ ናተይ ዕድመ ንታሕቲ ደሎ ንሕና ትምህርትን ገለ ኢና ንጓየ ነርና ናብራ ክነመሓይሽ ገለ ክንብል ንሕና ናይ መጀመርታ ክሳይኑ ነበርና ኢና ብድሕሪና ድመፁ ትውልድ እዮም ኣብ ገድሊ ኣትዮም ሓድሽ ትራዲሽን ኣተኣታትዮም ነቲ ታሪክ ሲ ከምዘይ እቲ ናይ ቀደም ዝነበረ ደምሲሶም ሓድሽ ትውልዲ ሓድሽ ታሪክ ሓድሽ ባህሊ መስሪቶም ገድሊ መስሪቶም እቲ ዝነበረና ቀርሕንትታት ኣብ ሶሳይቲና ኣብቲ ድሑር ኣተሓሳስባና ካይዳን ዝነበረ ብዝተፈላለየ መልክዕ ነሰውራ ድጎትት ነበረ ንሕና ዕላማና ኢሎም ተሲኦም ዕላምኦም ኣተግቢሮም ነቲ ዝዓበየ ሓይሊ ዳርጋ ዝዓበየ ሰራዊት ዝነበሮ ኣብ ፀሊም ኣፍሪቃ ንዕኡ ደምሲሶም ነቲ ሰራዊቱ ደምሲሶም ሶቪየት እንተሓገዝዎ روسيا انت حق من امريكا انت حجزوا اسرائيل تحجزوا يوغوسلافيا تحجزوا بزي قدس دمسي سومو نا ايثيوبيا سراويتكو اب ارترا تدمسسو كويت فلتو ديكم زي مخ خندي دخون انت لكم كانكو كابل تبي تشحن العدد دخون كوي جنات مجمر يا خلو داويت ولا جرجس صحافه مصحف نيرو العلمي تشحن دخون سراويتات فينا اب ايثيوبيا اب ارترا نسراويت كوي دمسي سواتا دحر كاني زخونه يكون سب ኢትዮጵያውያን ተዋጋዛቲ ኣይኮኑን ክብለኩም ኣይክእልን እዩ ኢትዮጵያውያን ካብ ኣፍሪካ ብናተይ ርእይቶ ኣነ ውትድርና ፈልጤ ካብ ኢትዮጵያውያን ካብ ኣፍሪካ እቶም ንበርትዑ ተዋጋእቲ እዮም ባህላ ያነ ኤክሰፕት ኤርትራውያን በሊፆሞም ንሕና በሊፅናዮም ገድሊ ከዓ ሰራዊት ኦም ተደራጀው ሰራዊት ደይኮነስ ህዝባዊ ቃልሲ ዘካይድ ገድሊ ስዒርዎም ሓንሳእ ደይኮነስ ደጊሙ ደጋጊሙ ሓደ መንግስቲ ደይኮነስ ክልተ መንግስቲ ንሃይለ ስላሴ ደዕነዎ ንሱ እዩ ለውጢ ከም ዝመፅእ ተገብረ ብኢትዮጵያ ኣብ ናይ ኤርትራ ስዕረት ምክንያት እዩ ወታደራት ናይ ኢትዮጵያ ኣብ ኣስመራም ጀሚሮም ዘምዝሙን አንጻር መንግስቲ ክለዓሉን ኣብ ነገለ እውን ነይሩ ግን ናይ ነገለ ናይ መነባብሮ ጉዳይ ነይሩ ኣብ ኤርትራ ግን ሞትና ጠፋእና ሓደ ነገር ግበሩልና ድብል ነይሩ ግን ከምኡ ኢሎም ክዛረቡ ስለደይክእሉ ንውርደት ኮይኑ ስለዝስምዖም ምኽዓ ወንበዴ ከዓ ነዚ ተሰሚዑሲ ናይ ልብ ረኺቡሲ እንደገና ገደደ ከጥፋእና ኢሎም ፈርሑ ስለዝነበሩ ናይ ምምሕዳር ናይ ገለ ኢሎም እንዳመኽነዩ እቲ መንግስቲ ተዳኺሙ
كم زودق كوينو إزي دودو أماني إرترا جن إثيوبياوان وقع معاد كوينو ما يكونن أتوم تواقعكم تفلتوا يخم إذا كل جوابات تنقلن من يسكيهم من دعوة دواقع عند كتاتلن انتهي دفتنوا نجر نيرودي دكبروا نجر نيرودي تبلي صومجن إرتراوان بلسنا عم برتعناهم سعرنا يوم نحن راح يكونس نوياني ون سرع تيقنا كساع أديس أبابا دعوة حقسنا يوم زي كل وقت بيقولوا حكيو زي نايب حكي تاريخنا إرترا عند هركن ريو هنا تناي مجمرتا معرف ويكام مدرخ تناي مجمرتا مدرخ نصانت مقلاسي زبلكم كاني نصانت إرترا تزازيمو اتخلايك نصانت مسرخنا خاو يعني هاي نزياتن نفلطنينا وقسلتنا شعبيا فلتنا هنا من تالتنا حماشن نفلطمينا صباح نقول قال نشتا نقر نحرا قاتيمهم فحفح كل سنة دخونو نحنا خاني بتدلنا حيلنا إثيوبيا نبرت والسراويت دو قال دو مس أمريكا خوينا خمس جيرنا حمد كنقورو بينا دحنا بتحتينا نعتوا كومس قبرنا انت هنقبرينا عباي تقراين وجموني بحري حيزنا نصان نخون كابنا محرونا إثيوبيا مجزاتنت نوص امبر إثيوبيا ساتهم زنت قلت غزو خمس يكونوا فلتيهم ازي نيرنا هاتهم تعرف شو من تاتهم ابص عبي جيجانا هيوتهم أنصار إرترا وكفيتهم قال أي مدرخ تجميرو مالتنا إرترا معك أبنى سانت أو خاني خلتا عمد وسدي زي بحال طفعتن كدي نقرات زختله كبيد كويناتي تخايدو زي جن كنتنا يقدم أيكونن زي كوينات زي بقوامي سراويت conventional بحال وكيو تقدم غوريلا وارفير خمسة بحالكال زي جن conventional مسمار كحيسكا دايما دينا تبعالكا تواقع لي مخ أخمناتهم حيلي نحيل أي راي نبرنان دخومي كنا جماري نيرناتنا بس حيناتهم دوادا درا يكون انت حد اسرائيل انا مكت كل شيء اذا كله خلو ابز خوناتاتي ابز مدرختي كمان سعرنا كساع جيجن ساتهم تام دغبرو دلو ساتهم اتم حقزتم ناتاتهم بعد امريكا دغبرو انتايو ني ارترا امريكا خبل كله حجي كم من نفعل سوزان رايس المساله قلمبري لامريكا منقص بينا كم زمرحونا نفلطوني دا قدمي 4 عامات مرجع حقبر كله خلق قدمي مرجع اوباما انتايلو إيرتران سمين كوريانسي هيومن ترافيك سلدقفاس أب انتاي بحال زي معك أبعتنا أنا لنايلو بخوم ندحر كوينو دا أمن مرحنا يتهاجر كوينو إيرتران دا ساعياسي خوم دا أمن دحر كوينو أنا تعذيب يشو انت عينت من قصي دلو داني توم دخونا تحت دلو بعد سلطان يوزكايدو بوليسنا يتعدي مالتي نناقشتو دخونا هاجرات كمان هذا مسألة ግን ኮሙ እሱ ብዳይ ገድስ ናይ ኤርትራ ነጻነት ንምድምሳስ ንምብርካኽ ኤርትራ ትሕቲ ኢትዮጵያ ንምእታው ብሰፊሑ ተኻይድሉ ኤርትራ ከም መንግስቲ ኮይና ቁጣባኣ ከም ዘይተካይድ ኣብ ኢንተርናሽናል ናይ ፋይናንስ መደበራት ክትንቀሳቀስ ከም ዘይትኽእል ኣብ ናይ ንግድን ናይ ምዕዳግን ናይ ምሻጥን ከም ዘይትካፈል ኩሉ ተገይሩ ሶሪ حجي زخلو خكايد كله جن زخلو خكايد كله حزب إرترا مس منقصتو تطويلو من إسي سري عاتقو دومن دافسسه تخلاخيلو اتخالأي مدرخ بعواتيو تجميرو اي تزازمن دلو سلمنتاي اتوقع ترسون كوينات تطوي بالمري كلا عينت كوينات هاو رئيس إرترا إذا كايد دلو خصا حجي خاني نايزي كوينات زي قداي كوين له حزب إرترا حجي قالي كيدوم أو رئيس أبلع إرترا معك أبي قبر كلو إرترا وان اندحر حموت على اليوم كوينسي انتهي بلو زلو طرح كتردلو وهم كتفتنوا لكم إرترا أبتعتي مجزاتي إثيوبيا تملاسيهم تقولوا دلو كم تمحبر أندنت كرم نسألنت مالسي مس إثيوبيا محبار مالتي ويكاب تحت إثيوبيا مأتاويو زولو دنبرو كومو مخانو كاو ضيف اللي مخانو كتردوهم كتفتنوا لكم كالي ولا حنتي خصاي دبلي لنزياتهم
معقب مالسي نا إريترا محدار ويكأم منقسنا إريترا تغيروس نساتهم ددليو ويكأني كالي ديمقراطيا ودخونه سرعة فتيرو حزب إريترا بخال محدار كخيدي مالتها يكون نو خم دبهال نقدر لن نسو حزب إريترا كزي حليو بنات من قد خمسوي زي نايبعلو تاريخاوي أكايدا دلوي كنت عنت ويد بالكم ناي هاجر قداي اندحر كوينو ناي نوح جزء تم تخلونا على كرمي مودة حنت زان تخنقركم مدلي حدا ممهر نيرو قدم سبعة كلتانيو انت عشمو ناي ماسترز فتناخ وصل كله تيسيس حدا ممهر تعزاوي كوينو دمس نيرو حجتي انا دهبكو صحفكو ورقات بزعبا attitude وكا الرأيها ناي تكنولوجي صقنا ناي تكنولوجي متتاو تكنولوجين صقنان اب سالسا عالم دبلي نيرو ما تي حدا خابتي دقربكو خم مفتحي لي خصاي زاربو له نبركو بزعبو كزارب كل سواء تايلني مسخه حجت بدل خاص زي ناي سب attitude كتروت حتى للخايلني انت وانت هذا انيليا أنا بزا مخدازي أترفع كان يلني جن حنت خذكرة دلك كانت بي كنقرأ كايلني أترسع عنها هايلني حرايله ناي سب attitude كلو زي حسب سبسي ناي geologist time concept خلوه اللي هايلني geologist بمتايد وصر جزين ده الناس بشحات عمتات يدوصرنا فزي ناي سبات attitude سي كسيل يدلوات مالتي أما زي أنا بمتاع خمسة عزدلي بمتاع أنالوجي فترة خمسة عزدلي نعدي ودايك خون كله ناي جيولوجيست تايم كونسبت كله نالو عدي نزل عالم تنبريها حجي زلو تولدي صباح اجله ديكونسي نحوارو انت عانت مسيرة حزات خيد انت حزبي إرتراوي بهالحزب خاني انت عانت حزبي دخون كروع بحموتون بخلوتون بقلن تمكحو دنبر سب خون الله إلا إنا خن حسب دلنا مو نوح جزء أتامتا نرأي دحر عدتات كأني أبزخون جزء أبزخون خونتات نتزلون كونتات تساجيرا تعلم عند ما لقالو ينددلها أمريكان دحر إنا خوين ناخد مسرت كلا تكون شنك صدق خلو كندي سبات يوم فوت كقبر دخولوا نبارو all men are born equal لولو جن كندي سألمت يوم دنبارو أمريكان كأفريقيا تولد دلهم أبتحت بارنت نبورخم خبال كله تعديت مسيري تاخم من دابلت كأسئلة خيرة سلازي انتهي خبل دلي أنا هاجرات سي ناي نوح جزيت أما تخلونا له تاريخنا خان نوح كخون منتي نزل ألم انت تنبر تهاجر ناثنا أتامتا بتي ناي جيولوجيست تايم كونسبت حسنا خن كيت كنكل ناي نوح جزي دحر تي نخدو دلنا من قد خاني قلت له معناتها يكونن معت بروجريس يتقبر له بزح بروجريس يتقبر له بوخا تتعينا نتي زمصنا بدهوتات كلمكتو خنكل لنا حنتي خسايد بلا نجر انت اللي انت احنا كل جزء هذا انا حنت اجري ندهر حمي ماسي بتحممت اجري يكون كنت اتوكل دفتن بتعدلت اجري رقيصه نقدمت تسقملو من قد يا اخي خسايد ስለዚህ ህዝቢ ኤርትራ አብጽኑዕ ባይታ ተጠውሉ ደሎ ምንም አይነት ዝባሃልን ዝግበርን ዝረብን ኔጋቲቭ ነገራት ከስተባህሉ ለይብሉን ነቅድሚት ከይዳሎ እቲ ድሕለፍ ደሎ ብዙሕ ጸገማት እዩ ብዙሕ ተጻብኦታት አሎ ኤርትራ ህልውና አን ምጥፋት ዝግበር ንዑ ክንምክት ከም ዘለና ጥራሕ ንረዳእ ሁላትና ኣብ ሓደ ደንበ ክንከውን ምንቲ ነቶም ካልኦቱን ብጌጋ بزعبة ديمقراطية نزارب دلنا يلوم نبي إثيوبيا دخلوا مس كالوت أبزع دخلوا كالو بوتاتات مس لإرتراع خطقو زدليو حيلتات كسامدو دليو ساتومون أستوعيلهم فليتهم كملوس لهم سلمتها أي واصلين نا حوارو سير دحرام موداتا كمنا هيوداس كورتاوي عينت كستايد مس كونتاتي دمس حتى تات أنت اللي خملس كفتني عني اللي بزح سلسمعكم مني مسائي أنا إرتراري مسائي أنا كم مجمع هجمر لكم بعل نسأنا دخبر له زنبرة جزء مشات أبتي قدنا حرنت كبحت مسكرم جميلكم ساعة أتي مودة أنا من جدي
ሰብ መሊኡ ነይሩ ምናልባት ብዘይ ምግናን 75 ካብ 100 እቶም ኣብኡ ዝነበሩ ቆልዑት መንእሰያት እዮም መንእሰይ ኤርትራ ልዕሊ 15 ካብኡ ታሕቲ እውን ብዝሕ እንድሕር ኢና ምናልባት እቲ ናይ ዴሞግራፊክ ታሽሙ ከድልየና ናይ ፖፑሌሽን ስታቲስቲክስ እምበሪ ብዝሒ ናይ ህዝቢ ኤርትራ ሕጂ ኣብ መንእሰይ እዩ ዘሎ እዞም ኩሎም መንእሰይ ኣብ ደገ ወፂኦም በዓል ከኽብሩ እዚ ኩሉ ሽሕ ህዝቢ ከዓኒ ኣብ ደገ ወፂኡ በዓል ከኽብር ከሎ ባእሲ የለ ምድፋእ የለ መጉታት የለን بسلام كله بتحقواس يدخلفو نيرو حرنتاي تسمعني إرترا إلنا نزارب نحناسي إرترا كو نعنا ناتنا بحلفنا تي عد مدلنا ملكتنا أيكونن نايزو من السياسة زيهم عدل كوينا نزارب دلنا نايلوم 5 عامات 7 عامات إلى نزارب دلنا كوني حجز خوني يخون نجار كأني بمتاكري جميرة زي حج نريو دلناس وتصيتو دحري نايزوم قول عزيهم عدمي ناي ملو انتاشم بزبوص حلو جيزيس 15 عامات بزبوص حلو جيزيس انت عينت ارتاخت هلونا دبل يوب حسابي دمص نيرو بزغرم نغرات كاني كل نغرات بروح كويني ترايني بروح دخون له مخنيات كانتايو قدم انا ديفلطو نبركو ምናልባት ሓደ ነገራት ክግበር ንርኢ እዚ ላይ ተገብረልና ونحتت ወይ ከዓ ነፍስና نحتت ወይ ንጭነቕ ተፈላለየ ስምዒትና ሁላትና نحلف ሕጂ ግን ምናልባት ንዓይ ክሕግዘኒ ድኻለ ኣነን ክልተ ብፅኦተይን ኮይና ኣብ ሓደ ቤት ጽሕፈት ናይ ሃገር ኩነታት ማለት ናይ ቁጠባዊ ምዕባለ ናይ ብጠቕላላ ናይ ምዕባለ ነገራት ኢንፍራስትራክቸር ትሕቲ ቅርጽ ኾነ ኢንዱስትሪ ሕርሻ ምዕባለ ናይ ሃገር ብምሉእ ድምልከት ሓደ መግለጺ ክርኢ ኽኢለ እቲ መግለጺ እቲ ከኣስ ክንድምንታይ እታ ዓዲ ሰጉማ ከምዘላ ብዘይፍለጥ እንሕና ህዝቢ ኣነ ብሕልፊ ብዘይርዮ ግን ኣብ ስራሕ ክንደይ ነገራት ተሳሊጡ ከምዘሎ እዚ ስራሕ እዚ ከኣኒ መዓት ወጻኢ ዝሓትት መዓት ግዜ ዝውድእ መዓት ገንዘብ ዝውድእ እዚ ደይ በሃል ስሚንቶ እዚ ደይ በሃል ሓፂን ዝወስድ ስርሕታት እዩ ተሰሪሑ ዘሎ ተዓዲ ኤርትራ ትሕቲ ቅርጻዊ ኩነታት ናታ ብሕልፊ ናይ ሕርሻ ምዕባለን እቶትን ብዝምልከት ወይ ከዓ ናይ ሕርሻ ምዕባለ ሩራል ዲቨሎፕመንት ናይ ገጠር ምዕባለ ዝምልከት ተሰሪሑ ተዋዲዱ ዘሎ እቲ ኢንፍራስትራክቸር ብተፈላለዩ ግድባት ኣብ ስትራቴጂክ ዝኾኑ ቦታታት ኣዝዩ ኣገዳሲ ኣብ ዝኾኑ ቦታታት ተሰሪሖም ዘለዉ ግድባት ወይ ከዓኒ ዲጋታት ብኣስመራ ኣባሃላ ካብ ጥላን ተወርሰ ኣዝዩ ዓሚቑን ነቲ መነባብሮ ናይ ህዝብና ኣብ ገጠር ዘሎ ሙሉእ ብምሉእ ክልውጥ ዝኽእልን እዩ ምሳሌ ክበኩም ዓድሃሎ እቲ ግድብ ክስራሕ ከሎ ቅድሚ 2 ዓመት ብርግጽ ምስእሉ ዝሰኣል ኩሉ ቪድዮን ታሽም ስለ ደሎ ክጅመር ከሎ ማርች 2014 ኣብቲ ቦታ ነይረ ኣብቲ ባይታ ኣብቲ ውሽጢ ሕጂ ባሕሪ ኮይኑ ደሎ ኣብቲ ውሽጢ ይኩዓ ስለ ዝነበረ ፍሓር ስለ ዝነበረ ኣብኡ ነይረ መንደቕ ስራሕ ተጀሚሩ ሕጂ ተወዲኡ ጸኒሕኒ እዚ ሰርሖ ከኣኒ ኤርትራውያን በዓላቶም እዮም ኤርትራውያን ብኤርትራውያን ዝሰርሖ እዩ ኩሉ ሰብ ከይዱ ዝርኦ እዩ ሕጂ ኣነ ክልቲኡ ከመዛዝኑ ከለኹ ክንዲ ምንታይ ቅልጣፈ ኮነ ጽፈት ናይ ስራሕ ተኣታትዩ ከም ዘሎ ኣብቲ ሃገር ክርዳእ ክኢለ ከርከበት ገና ክስራሕ ከሎ ኣብ ኣጋም ዝዛሙ ርኤ ነይረ ካልኦት ግድባቱን ብምሉእ ርኤ ገርገራ እውን ኣብ ኣፋርቕ ምስ በጽሐ ርኤዮ ነይረ ሕጂ ተወዲኡ ርኤዮ እዚታት እንታይ ክፍሪ ድብል ሕቶ ነይሩ ንብሓንጎለይ ሎሚ ግን መልሲ ረኺበሉ ነቲ ዝነበረኒ ሕቶ ንኣብነት ዓድሃሎ እንድሕር ወሲድና ንማይ ነፍሒ ተወሳኺ ማይ ከድሊ ከሎ ጨንጉዓ ትህባ ናይ ባዕላ መጻረይን ገለን የብላን ጥራሕ ማይ ፓምፕ ገይራ ንማይ ነፍሒ መመላእታ እንተድልዩ ትህባ ካብኡ ብዝተረፈ ከኣኒ እቲ ሕጂ ዘዋህልዎ ዘለዎ ማይ ካብቲ መጀመርያ ፕላን ክግበር ከሎ ወይ ክጅመር ከሎ ዝነበረ ተነግረና ካብኡ ዝያዳ ይዕፅፍ እዩ እቲ ተረፈ ማይ ከኣኒ ነቲ ኣብ ኣካባቢኡ ዘለዋ ዓድታት ንዓኣተን መስናዊ ሕርሻ ዘመናዊ ሕርሻ ንኸተኣታትዋ ይሕግዘን እዚ ክብለኩም ከለኹ ግን ሶኢልካ ብሓሳባት ጥራሕ ደይኮነሲ ኤክስፐሪመንት እንዳገበሩ
ኣብ ዓመት ክንደይ እቶት ከእትዉ ይኽእሉ ዝብል ሕቶ እንዳመለሱ ሰለስተ ንኣብነት ከምቲ ተነግረና ሰለስተ እትዋት ክህልዎም ይኽእል ኣብ ዓመት እቶም ሓረስቶት ብኡ ክጥቀሙ ዝኽእሉ ሰለስተ ማለት ክልተ ግዜ እኽሊ ሓደ ሳልሳይ ከዓ ንከብቲ መግቢ ወይ ከምኡ እንዳ ኩነታት ስራሕ ይስራሕ ኣሎ ብዝቀልጠፈ መንገዲ ፕሮባብሊ ብዝተሓተ ወፃኢ ከዓኒ ተፈፂሙስ ኣገልግሎት ንህዝቢ ክህበሉ ዝኽእል ኩነታት እዩ ዝካየድ ዘሎ እሞ ኣነ ብዘይ መጠን ዓጊበ ብዙሕ ተስፋ ገይረ ነዚታት ሕጅስ ስዕረ ከማን ተሰሚዕኒ ኣርግ ስለ ዘለኹስ ኣንታ ዝኩሉ ውፅኢት ናይ ዝኩሉ ስራሓት ከራኹ ጥራሕ ከይመውት ኣብ ምባል የበፅሐ ኣነ ነፍሰይ ስለምንታይ ነቲ ናይቲ ህዝቢ ፅቡቅ ትምኒ ስለ ደለኒ ተዓዊቱ ከዓ ክሪኦ ስለ ዝደልየ ህዝቢ ሓሊፉሉ ክርኢ ስለ ዝደልየ ካልእ ኩልኻትኩም እትሪእዎን እተንብብዎን እትፈልጥዎን ነገራት እንተልዩ ብናይ ማሕበራዊ ኩነታት እንድሕር ኢናሲ እቲ ሚሌኒያል ዲቨሎፕመንት ጎልስ ዝበሃል ክደግሞ ይደሊኒ ኤርትራ ብኸመይ ኣንፀባራቂ ብዝኾነ መንገዲ ትዕወት ከም ዘላ ሓደ ሓደ እንድሕር ክንጠቅስ ደሊናሲ ትምህርቲ እንተወሲድኩም ኣብ ኤርትራ ቅድሚ 25 ዓመት ልክዕ ከም ናይ ኢትዮጵያ ኩነታት ኢና ነርና ሓደ ዓይነት ኤቨሬጅ ነርና ኣብ 30 ገለ መለ ፐርሰንታት እዩ ነይሩ ናይ ዝተማሃሩ ወይ ከዓ ሊተሬት ዝኾኑ ፋንክሽናሊ ሊተሬት ዝበሃሉ ብዙሕ ናይ ህዝቢ ሕጂ ልዕሊ 80% እዩ ዘሎ ስቁኢልካ ድመፅእ ዘይ ምዃኑ እዚ ንምርዳእ ከዓኒ ናይ ጎረቤትና ናይ ኢትዮጵያ እንድሕር ኢና ካብታ ዘላቶም ስቁርበን ፍሕት ኢሎም ዘሎ ክንድናታና ኣየመዝገቡን ኤርትራ ሓንቲ ካብተን ዝለዓለ ሊተራሲ ሬት ዘለዎ ናይ ኣፍሪቃ 4-5 ዓድታት እያ እተን ዓበይቲ ዝበሃላ ሃገራት ሃብታማት ዝበሃላ ዓድታት ናይ ኣፍሪቃ እኳ ከም ናትና ውፅኢት ኣርኣያን ኣለዋ ስለዚ ብትምህርቲ ብክሳዕ ሕጂ ተራእዩ ዘሎ ውፅኢት ደኹርዕ ድሕሪ ቁሩብ ግዜ ከዓ ብሕልፊ እዚ ትሕቲ 25 ዓመት ዕድመ ድሕሪ ነፃነት ተወልደ ትውልድ እሞ እንድሕር ኢና ልዕሊ 9% ኣቢሉ እዩ ዝበሃል እዚ ኣብቲ ናይ ምዕቡል ዓለም ደረጃ በፂሑ ኣሎ ማለት እዩ ኩላትና ክንኮርዓሉን ክንሕበነሉን ነቲ ብኡ መዳይ ዝግበር ነገራት እውን ክንተሓባበረሉ ዝግባአና እዩ ብዝኾነ መንገዲ ንትምህርቲ ክደንፈዕ ዝኽእል መፅሓፍቲ ብምስዳድ ድዩ ኮምፒተር ብምስዳድ ድዩ ብኮሚኒቲ ኮነ ብካልእ ዋላ ብውልቀ ሰባት ክንብርትዓሉ ይግባአና ፅቡቅ ገስጋሰ ተገይሩሎ ናይ ሕክምና እውን ከምኡ ተሰርሓ ሆስፒታል ሒደት ኣይኮናን ክሳብ ሕጂ ብዙሓት ሆስፒታል ናይ መወከሲ ሆስፒታላት ኣብ ቦቦቱ ተሰሪሐን ኣለዋ ብዙሕ ናይ ክሊኒካትን ናይ ጥዕና መደበራትን ኣዝዩ በዝሒ ዘሎ እቲ ስታቲስቲክስ ኣሎ ቦቦቱ ስለዚ ኣብ ዝኾነ ይኹን ቦታ እንድሕር ከይድኩም ኣነ ድብሎም ሰባት እንታይ ካብ ከተማ ወፃኢ ክትከዱ ከለኹም ረኣዩ የማን ፀጋም እንድሕር ፅቡቅ ህንፃ ወይ ከዓ ናይ ሓደሽቲ ህንፃት እንዳሓዋወሱሲ ዝሰርሖ ማለት እዩ ትዛዓበየ ጥቕሚ ዝህልዎ ከዓ እንታይ እዩ ዝኾነ ዓይነት ሕርሻ ብሕልፊ ብነጠብጣብ ዝሰርሕ እንድሕር ኮይኑ ኣትክልትን ኣሕምልትን ፍረታትን ከፍሪ ይኽእል እዩ እቲ ቦታታት እቲ ብዙሕ ህዝቢ ዘሎ በዘይ መጠን ፃዕረተኛ ዝኾነ ህዝቢ እዩ ግን ዋሕዲ ናይ መሬት ኣሎ ብዙሕ ናይ ሰብ ኣሎ ስለዚ ኢንተንሲቭ ዝኾነ ፅዑቕ ዝኾነ ናይ ሕርሻ ምንቅስቃሳት ተገይሩ ወይ ስራሕቲ ተኻይዱ እቲ እትዋት ናይቶም ሓረስቶት ሓፍ ዝብለሉ መንገዲ እዩ ዝድለ ዘሎ እዚ ንምንታይ ተወልኩምኒ ሓደ ናይ ውሽጢ ሃገር ዕዳጋ ክውዕል ይኽእል እዩ ፍረን ኣሕምልትን ከዓኒ ዋላ ወፃኢ ዓለም እውን ዕዳጋ ዘለዎ እዩ ናይ ወፃኢ ሸርፊ እውን ከምፅእ ዝኽእል እዩ ጥራሕ ይሃሉ እቲ ፍረ እምበሪ ናቱ ጠቃሚነት መወዳእታ የብሉን ሕጂ ብከምዚ ዓይነት መንገዲ እቲ ገጠራት ናይቲ ኣካባቢ ድብለኩም ዘለኹ ከማን ነብሱ እውን ተለዊጡ እዩ ብጀካቲ ጎደናታት ደይሙፅኡ ቁሩብ ድሕዝነኒ እምበሪ በቲ ናይ ቀደም ናይ ጤሳ ትሕዝቶታት ጥውዋያት ኮይኑ ተሰርሐ ገዛውቲ እምበሪ ካብኡ ተረፈ ህድሞ ካብ ዳርጋሲ ሚዜም እያ እንታሽሙ ኮይና ደላ መንበሪት ዳርጋሲ ምዃና ተሪፍ እዩ መነባብሮ ናይቲ ሃገረሰብ ኣነ ክሪኦ ዝኽኣልኩም ተቐረባታት ዘሎ ተለዊጡ እዩ ኤሌክትሪክ እንድሕር ኣልዎም ቴሌቭዥን ኣለዎም ሶላር ተልዮም ዝበለፀ እቲ መነባብሮ ኩሉ ይመሓየሽ ኣሎ ኣነ ከዓኒ ኣዝዩ ዘገድሸኒ ናይ ኤርትራ ህዝቢ መነባብሮሲ ብሓፈሻ ከመይ ይልወጥ ኣሎ ዝብል እዩ ኣነ ከዓ ብዙሕ ተስፋ ድህብ ነገር የርእየሉ ኣብ ገሊኡ ዓድታት እውን ምናልባት ኣብ ሓደ ሓደ ናይ ዜና ይግለጽ ይኸውን እምበሪ ኣብ ገሊኡ ቦታታት ብድሌቶም ሓረስቶት ኣብ ካልእ ቦታ ኸይዶም ሕርሻን ማይን ደሎ ሰፊሮም
ገዛን እንዳተሰርሓሎም ኣብኡ ሰፊሮም መነባብሮኦም ከም መሓይሹ ዝኽእሉሉ ኩነታት ተጀሚሩ ኣሎ መግለፂ እውን ሓደ ሓደ ሪኢኹም ትኾኑ ኢኹም ግን እዚ ብዝርዝር እቲ መንግስቲ ባዕሉ ንክገልጾ ታሽሙ ተስፋ ትገብር ሓደ ካብቲ ተረዳእን ነገር እንታይ እዩ ነቶም ሰባት እውን ዘጋጠሙን እንታይ ኢሎም ዋይ እዚ ኩሉ ነገር ስለምንታይ ንህዝቢ ደይግለጽ ክብሎም ከለኹ ኣይ ድሓን ብግዝኡ ይግለጽ ክኸውን ዝብል መልሲ እዩ እምበር እቲ ዝስራሕ ዘሎ ኣዝዩ ከቢድ ብዙሕ ዓሚቕ ነዊሕ ግዜ ከኣኒ ዓብ ለውጢ ደምፅእ መነባብሮ ናይ ህዝብና ዝቕይር ኩነታት እዩ ብተዓዲ ዝካየድ ዘሎ ካብ ሕጂ ኣነ ማርሻ ቤዲት ዓንቂፈ ኢለ ሓንቲ ነገር እውን ኣይስምዓንን እዩ እታ ማርሻ ቤዲት ኣደይ ተሰርሓትሉ ስሚንቶ ምናልባት ዲጋ ዓድሃሎ ወይ ዲጋ ገርገራ ወይ ከዓ ዲጋ ኣብ ካልእ ቦታ ክስራሓሉ ዝኸደ ኢለ እየ ዝኣምን ስለዚ እቲ ዘለና ሰላም ኩልኩም ብሓባር ስማዕ ዘለኹም ክልክል ግበሩ ለይ ስማዕ ተለየ هو علق ስማዕ ዘለኹ ኦኬይ ይቐኒለይ እዚ ዕድል እዚ ስለ ድሃብኩሙኒ ምናልባት ንቁርብ ግዜ ወሲድና ምስ ዮሃንስ ናተይ ኣብቲ ሎጊን ናይ ምግባር ፀገም ስለ ዝነበረ ሕጂ ግን ብቐፃልነት ጽቡቕ ኮኔክሽን ክንህልወና ተስፋ ገብር እንድሕር ተቋሪፁ ከዓኒ ምልክት ሃቡና ኢኹም ሞኒ ቀልጢፈ ክእርሞ ክፍትን እየ ብሓፈሽኡ ለዘበን ንገለ 3 ወርሒ ድኸውን ኣብ ኤርትራ ሓሊፈ ነይረ ብእዋን ክረምቲ ካብቲ ግዜ መበል 25 ናይ ነፃነት ትኸብረሉ ጀሚሩ ማለት እዩ ናይ ለዘበን ምናልባት ኣነ ጥራሕ ከይከውን ትኸምኡ ዓይነት ስምዒት ተሰማዓኒ ግን ፍሉይ እዩ ነይሩ ናይ ለዘበን በዓል ኮነ ናይ ለዘበን ተመክሮ ኤክስፒሪየንስ ኣብ ኤርትራ ምናልባት ብዝተፈላለዩ ሰባት ብዝተፈላለዩ መንገዲ ይገልጽዎ ኾኑ ኣነ ግን መጻኢት ኤርትራ እንታይ ከም ምዃና ክሪኣ ክኢለ ብናተይ ግምት ተዓዲ ናበይ ትኸይድ ከም ዘላ እውን ብዝበለፀ ክርዳእኒ ክኢሉ ቀደም ዝነበረኒ ኣተሓሳስባ ኣነ በቲ ናተይ ዲስፕሊን ወይ እቲ ናተይ ኣተሓሳስባ ብትምህርታዊን ብካልእ መልክዕን ዝረኸብክዎ ከምዚ ተተገብረ ከምዚ ውፅኢት ህልዎ ብዝብል ንብዙሕ ነገራት ምልከት እሞ ሓንሳዕ ዝፈርሓሉ ወይ ከዓኒ ናበይ ንኸይድ ኣለና ኢለ ዝጠራጠረሉ ግዜያት እውን ነይሩ ለዘበን ግን ፍልይ ዝበለ ነገር እዩ ተራእዩኒ እቲ ዝተሰምዓኒ ከዓኒ ክገልፀልኩም ክፍትን እየ ለዘበን ኣነ ኤርትራ ካብ ምንታይ ምክንያት እዩ ተሓሳስባኻ ወይ ከዓ ኣረኣያኻሲ ተለዊጡ እንታይ ዓይነት ይኸ እንተልኩምኒ ኣዝዩ ብሩህ ዝኾነ ተስፋ ድህብ